برے پدا ما ایس ایس ٹی فورم ءِ مرچیگیں اجلاس ءِ تہا سیکرٹری ایجوکیشن بلوچستان واجہ عبدالرؤف صاحب ءَ، ڈی ڈی او، ڈی او کیچ واجہ غفور دشتی صاحب ءَ، واجہ عابد صاحب ءَ، واجہ صابر صاحب ءَ وتی پروگرام ءِ توکا وش اتک کناں، ویلکم گوشاں۔ و ما باز وشی بوگ ءَ مرچی کہ مئے اے اجلاس ءِ توکا مرچی سیکرٹری صاحب ءَ وہد کشت اور آئی ءَ اے اجلاس ءَ را اے قابل سمجھے تو آئی ءَ را اے اہمیت دات کہ آئی ءَ را وہد بدنت۔ ما چہ دل ءِ جہلانکاں ایس ایس ٹی فورم ءِ بیہاف ءَ چہ قابل احترامیں اساتذہ، استادانی بیہاف ءَ چہ واجہ ءَ را وتی دیوان ءِ توکا وش اتک کنیں۔ چونکہ سر، تئی آہگ ءَ چہ پیش ما وتی ایجنڈا و بازیں نکاتانی سرا وتی گپ جتگاں۔ مئے بازیں مقرراں وتی خیالاتانی اظہار کتگاں اور ما زیادہ وہد زورگ نہ لوٹاں ہم تئی۔ و ما نوں وتی مرچیگیں دیوان ءِ صدر، خاصیں مہمان واجہ ملک مقبول صاحب ءَ گوں دزبندی کناں کہ آ بیتیں ایس ایس ٹی فورم ءِ حوالہ ءَ چہ اور اے بابت ءَ وتی کتگیں حالیہ جد و جہد ءِ حوالہ ءَ چہ وتی خیالاتانی اظہار ءَ بکاں و مارا شما درساناں آگاہی بداں۔ واجہ ملک مقبول صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیوان ءِ تہ ءَ موجود فخر بگوشیں یا مظلوم بگوشیں، ہر دو الفاظانی چناؤ منا گران کپگا ایں۔ اساتذہ کرام، دنیا ءِ تہا اگر پسندیدہ شخصیت بوتا کہ آئی ءَ وتی رسول، نبی، پیغمبر بنائینتا دیم داتا، آ درس و تبلیغ و وانگ و زانگ و سکارینوک بوتگاں۔ تو اے حوالے ءَ کہ منی تعلق as a teacher, as a استاد، ایز اے معلم، منا فخر ہے۔ بلے من سک مظلوم ہوں۔ دنیا ءِ تہا انو بلوچستان ءِ ٹیچر تھرو آؤٹ دنیا ءِ تہا مظلوم ترین طبقہ آ ٹیچر ہیں کہ ما وترا مظلوم گوشیں۔ مئے محترم، مئے کس، مئے عزیز، مئے ہمدرد، مئے محکمہ گورنمنٹ سیکرٹری، اصل گورنمنٹ منسٹر، چیف منسٹر وقتی آں، بلے سیکرٹریز یا چیف سیکرٹری اصل حکومت ہمانی دستا ہیں۔ منا فخر انت او گوں شکریہ الفاظاں واجہ عبدالرؤف صاحب سیکرٹری ایجوکیشن ءَ را وتی ای دیوان ءِ تہا وشاہت گوشیں او آئی گوں دل ءِ جہلانکا چہ درساں سر شکریہ ادا کنیں کہ آ بحیثیت سیکرٹری نہ، بحیثیت محسن، ہمدرد اور واہگ گونے کہ من اے مظلومیں طبقہ ہارا کجام پیما، کجام وڑا، کجام طریقہ ہا ہما فخر کہ من وترا فخر محسوس کنیں، ٹیچر ءِ حیثیت ءَ ہما فخر، ہما مقام، ہما حیثیت ءَ بدیں۔ تو بازیں جاگہ مئے رہنمائی، مئے رہشونی کنگ ءَ انت۔ تو واجہ ما چہ دل ءَ تئی مشکور اور ممنون آں کہ تو حتی مرچی ساڑی ئے۔ واجہ پرنسپل ماڈل ہائی اسکول، ما آئی ہم مشکور آں کہ مارا اے موقع دات، مئے سنگتانا، مئے واجہانا درا، او میزبانی ءَ برداشت کو، میزبانی سک گرانیں چوناہا، بلے واجہ ءِ مشکور۔ دشتی صاحب، being a head throughout catch, آئی انتہائی مشکور اور ممنون آں کہ ما اے میٹنگ ءِ حوالے ءَ گوں آئی کوآرڈینیشن کہ داشتگ ات، رابطہ کرتگ ات، تو مارا سپورٹ کو، مارا مدد کو، ایگری بو مئے اے پروگرام ءِ حوالے ءَ۔ واجہ صابر صاحب، واجہ عابد صاحب، آنی بھی مشکور۔ واجہ عابد صاحب جاگہ جاگہ ہم مارا پش کن، جاگہ جاگہ چاری کہ کمو انگو آنگو را خبر بداں۔ تو واجہ عابد صاحب، واجہ صابر صاحب، منی دیوان ءِ ما شما درا اساتذہ کرام، گورنمنٹ ٹیچرز ایسوسی ایشن، سیسا وطن ٹیچرز ایسوسی ایشن، سیسا حقیقی آئینی کجا موجود انت یا نہ، من درسنانی مشکور آں کہ آیاں وتی وس و واکا مارا مدد و کمک کرتا۔ دل باز لوٹی گپ اور گپ سک باز آں۔ من چیزے کوشش کنی شک کنزہ بند بکنی۔ افسوس انت، صد افسوس۔ منی کار وانینگ انت، من زہگاں بوانینی، من وتی معاشرے ءِ اصلاح بکنی، من وتی معاشرے ءَ شر بکنی۔ من 30 سال سروس دیگا، من نہ لوٹت من یونین ءِ نمائندہ بہ بی کہ وتی زہگاں من وانینی۔ من نہ لوٹت من سیاسی ورکرے بہ بی، بریں گس گسا ووٹ بلوٹیں کہ منا وتی زہگ وانینگی اتاں۔ بلے من 30 سال ڈپارٹمنٹ ءِ واسطہ خدمت انجام کو، مرچی منا مجبور کرتا۔ من کوئٹہ ءِ سردی ءَ اور گوات و دنز و بجا چہ وتی گسا، چہ وتی زہگاں، چہ وتی معاملاتاں درساں چنتا اے چھٹیانی سیزن شتا اودا نشتگاں کہ فریاد کنگا آیاں کہ واجہ خدائی ناما، اللہ ناما، رسول ناما پروموشن بدے۔ دنیا ءِ تہا ہچ ملازم نہیں کہ آرا پروموشن دیگ بوگا نہ۔ ایون بلوچستان ءَ بھی چوشیں ملازم نہیں کہ آرا پروموشن نہیں۔ واحدیں ملازم انو من تو ٹیچر آں کہ منا و ترا پروموشن دیگ بوگا نہ۔ سیاسی وجوہاتاں، یونینز وجوہاتاں، سرکار ءِ وتی پالیسی ہیں، منا و ترا پروموشن دیگا نہ۔ پیش بدارے کسے دنیا ءِ تہا کہ چوشیں ڈپارٹمنٹ ءِ، چوشیں محکمہ ءِ ہست کہ آئی ملازم ءَ را پروموشن نے۔ نمبر 1۔ دومی، مذمت کنی، افسوس ءِ اظہار کنی، ہما مردمانی، ہما فردانی، ہما ڈپارٹمنٹ ءِ سروگانی کہ پہ قوم، پہ ملک، پہ وتی زاگ، پہ وتی ڈپارٹمنٹ ہما سروس دیگا، گوشی من ترا پروموشن دئی 17 ٹو 17، شدید الفاظاں ایشی من مذمت کنی اور بددعا کنی ہا مردمانا کہ اے چیزا را مارا مرچی مئے لنٹ شوش کرتگا، مارا گس گسا دست بندگی پرمائگا۔ دنیا ءِ تہا پیش بدار ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ، دنیا ءِ تہا، من مثال ءَ دیگا، چیلنج کنی، مرچی من ودڈرا کنی، دنیا ءِ ایجوکیشن ءَ اگر ہما ٹیچر، ہما ہیڈ، ہما گریڈ ءَ بھرتی بی، ہما گریڈ ءَ سروس کا، ہما گریڈ ءَ ریٹائرمنٹ بی، منا پیش بدار مرچی من ودڈرا کنی۔ منی واجہ گڑا پرچا تو بحیثیت منی ایجوکیشن ءِ سربراہ کسے بوتا؟ گوں افسوس ءَ گوشی۔ کجام نمائندہ موجود بوتا؟ گوں افسوس ءَ گوشی۔ کجام فرد بوتا؟ گوں افسوس ءَ گوشی۔ پرچا تو من اے مجبور کرتا مرچی ما آواز چست کناں؟ ما اے ٹو زیڈ شتگوں، ما گوشتا، من ٹیچر یوں، من استاد یوں، من ہما راہ اپنائینی کہ منی وقار ہیں، ہما راہ اپنائینی منی عزت ہیں، ہما راہ اپنائینی منی ڈپارٹمنٹ ہیں، منی محکمہ وقار و عزت ہیں۔ ما قانونی اصولی طریقہ کار، ڈسپلن درسا فالو کنی، تنا وقتا تک مایوس نہ بوتوں۔ تنا وقتا من رہی۔ اگر خدا نخواستہ آ روچ میت، اگر ما مایوس بوتاں، اے گپ علی الاعلان گوشی، تاکہ ما وتی پروموشن اپ گریڈیشن نہ گتا، ما نہ وت چینا نندا، نہ دگرے چینا نندگا کلا۔ ہرچ پیمیں قربانی دیگ پڑی تیار، ہرچ پیمیں سروس کشاں بسم اللہ۔ ضرورت نہ انت۔ زندگی ءَ کسی دیما دست تچ نہ کرتا، مرچی ما پروموشن واسطہ دست تچ کنگا، گس گس ءَ روگا۔ منا اے درا شما پرمات، کیچ والاہاں پرمات۔ منا سک دیر گوشگا بوتا، گوشتا نہ کنی۔ منی کار نہ، نہ کنی، بل شما پرمات۔ واجہ امداد ملک صاحب مرچی موجود نہ انت، اللہ ءِ منشا چے کام، بلے آئی مارا حوصلہ دات، مئے ہمت بڑھائیں، مارا توار پر جت، مرچی ما اے مہم مارا زرتا۔ آئی ءِ زاگ، پدا لوگی، پدا برازات، شما درا سرپدے، آئی کنڈیشن کراچی ءَ ما رابطے ءِ تہا آں، ہر چیزی ما مارا اپڈیٹ کناں۔ واجہ ظہور صاحب، واجہ اکبر صاحب، درا سنگت۔ ما شما درا، ما سوائے دشتی صاحب، ما سوائے صابر صاحب اور عابد صاحب اور واجہ منظور صاحب، اما درا ایس ایس ٹی ٹیچر۔ بلے ما ڈپٹی ڈی او ءِ پوسٹ ءِ سرا نشتگوں۔ ما یک گپے دگہ جنی سر، سوری۔ ما وتی جندے اسسٹنٹ دیستا، ڈپٹی ڈائریکٹر، ڈائریکٹر پوسٹانی سرا، بلے مرچی ما کوئٹہ آئینی حالا گندگا من افسوس بوگا۔ پرچا من تو زنگ ءِ سرا آں۔ ما گالا ما ڈپٹی ڈی او آں، ڈائریکٹر آں، ڈی او آں، ڈپٹی ڈائریکٹر، بالکل فخر ہے۔ بلے ما اے 2 ماہ، 4 ماہ شخصیتانی وجہ ہاں، منت ءِ سرا ہاں، ہچ ویلیو نیست منی دیما۔ منا دو رندا ڈی ڈی اوز داتگش، ذمہ داری داتگش، عابد صاحب نشتا، منا پہ زور دیگ بوتا۔ منی ڈے فرسٹ بوتا کہ منا دئے گڑا کنفرم، ادروائز نو۔ پرچہ اے وت سبکی ہے۔ انو بھی منی کہ آرڈر کینسل بوتا، پدا منا آفر شر اندازے آتا، واجہ عابد صاحب بالکل سرپد مقصد نہ کنے۔ انو بھی منا آفر آتا نو۔ منی پروموشن بھی مر رہی۔ ما وتی دو جوان ءِ تذکرہ ضرور کنی دا۔ من و اکبر صاحب چونا پیر ہم، مئے ریٹائرمنٹ ءِ مسئلہ ہیں، ہم گوشاں عالم صاحب ہمیں وڑا موجود ہیں، ہم گوشاں جلدی جلدی بی بی۔ منی انگت 7، 8 سال بچتا، واحد صاحب ہے، شوکیز اکبر صاحب ہے، منی خیال 3، 4 سال ہمیں وڑا عالم صاحب ہے۔ ظاہر شاہ اور انعام اللہ۔ ظاہر شاہ اور انعام اللہ، اصل نام ہے انعام الرحمن، یہ گو سک چڑی۔ نزانی موجود ہے، موجود نہیں۔ ایشاں ما سلام پیش کنی۔ اور ایشاں داد دیں کہ اے ہر پڑا، ہر جاہا گوما ہمراہ بوتگاں، گوما گون بوتگاں۔ او اے محاذ ءِ تہا ما پیرینانا جاگے ما سیڈی چڑھت نہ کرتگ، شی بیش ور کوپگا کنی۔ بہرحال، فخر منا ایشانی سرا۔ ہمے پیما ما چدا کہ شتاں، اولی ملاقات مئے گوں واحد شاکر صاحب ءَ اے وجہ بو کہ آ ہما روچا روگا ات کراچی ءَ، ما کال سرپد بوتا، ما کال کو گوشی 5، 10 منٹ ءَ برسے کہ ما روگاں، ما وتی نشست گمائی کو۔ بلے مئے حکمت عملی ہمیش ات کہ ما راہ در بگیجاں، راہ کجام ہے، کجام چیزا بکناں۔ تو فرارٹی ما یونینز آنا وتی دا، گورنمنٹ ٹیچرز ایسوسی ایشن، سیسا، آئینی، وطن وغیرہ درسینانی ما کرا شتاں، وتی مسلک پیش کو، وتی جنجٹ پیش کو، وتی مذہب پیش کو، وتی قوم پیش کو، درا پیش کرتاں کہ ما اے زرتا اتکگاں، شما چے گوشی؟ درسیں گوں ہمے گپا ایگری اتاں، صرف یکیں گپا کہ نبی۔ ما گوں مئے کتاب ءِ تہا نبی ءِ لفظ نے۔ ما سیدھا گوشاں۔ نبی ہما انسان مایوس بی بنندی نا۔ تو جہد کنگا ئے، مرچی نبی باندا، باندا نہ پونشی۔ مئے جہد انشاءاللہ بی۔ تو آ درا ایگری بوتگاں کہ اے پوسٹ اپ گریڈ بہ باں۔ ہیڈ ماسٹر پوسٹ، ہیڈ مسٹریس پوسٹ، ایس ایس پوسٹ اور اسسٹنٹ ڈائریکٹر ہے۔ سر نشتہ، سر ڈپارٹمنٹ فگرز ہاں، شیئر اش کنی انچکا۔ According to statement Education Department, تھرو آؤٹ بلوچستان ءَ head master, subject specialist, assistant director میل، ٹوٹل پوسٹ 1130 ءَ۔ ٹوٹل پوسٹ میل سائیڈ ءَ 1130 ءَ۔ خوش قسمتی مئے ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ یا گزشتہ وقتانی نالائکی و کمزوری، یک بھی کنفرم مردمے نی۔ ہمے گوشی کنفرم نا تو 17 چی ئے؟ چی ئے نام دیو جی مارا شمارا؟ وڑ وڑے نام دیو۔ بلے آ وڑے 17 تو نی ئے۔ تئی 17 ءَ گوات با۔ آ 17 ءِ جند نی مئے ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ تھرو آؤٹ بلوچستان ءَ 1130 یک 17 ءِ مردمے ہنو اویلیبل نہ ایں۔ فیمیل 804 فیمیل پوسٹ آں، head mistress plus subject specialist, assistant director آئینی نیست ایں، یک کنفرم مردمے نی۔ واجہ تو اش چلائینگا ئے۔ من تو چلائینگا انش۔ پہ دگرا کار کنگ بوتا۔ وت لنٹ گوں ہرساں، اشکے لنٹا درا برو اور ہرساں بریچو برو۔ من سرے دیما اے گپاں اے وجہ جنگاں، سر ہمدردیں، مئے درست چیزاں سرپدیں و مارا سپورٹ کنگا۔ 18 ءَ کایاں، ہمے گوشی 18، 18، 18۔ ایشی پوزیشن میل 303 کہ آئی تہ وائس پرنسپل، ہیڈ ماسٹر وغیرہ، سبجیکٹ اسپیشلسٹ۔ ایشانی تہا 119 پوسٹ ویکنٹ ایں، منی تئی پروموشن ءِ دارگ ءِ وجہ ءَ ہر کس ءَ داشتا، ظلم کرتا، نہ صرف گوما، گوں منی ڈپارٹمنٹ ءَ، ہمودا کہ اللہ پاک ءَ منی رزق ایر کرتا، گوما ہی ظلم ایں، ہر کس ءَ کرتا چاہے۔ 119 پوسٹ، 18 ءِ خالی، ساری ءِ فگرز انوکیں، من پدا دیماترا انشاءاللہ کار کناں، آئین شمارا دیاں۔ ہمے پیما فیمیل ءِ 110 پوسٹ آں ٹوٹل، 58 پوسٹ، 110 ءِ تہا 58 پوسٹ خالی ایں۔ تو اے مئے پوزیشن ایں ڈپارٹمنٹ ءِ۔ ڈپارٹمنٹ سر کوشش کنگا ایں، مئے ٹیم درستیں کوشش کنگا ہاں۔ ما اے موقع ءِ سرا میر اسداللہ صاحب ءِ انتہائی مشکور اور ممنون آں، مئے سنگت پنجگور ءَ ملتگ آئی گونا۔ قولاً نہ، گفتاراً نہ، عملی شکل ءَ گوما گون ایں۔ عملی شکل ءَ۔ ما اسٹریٹ فارورڈ گپ جناں، پرچہ کہ من دروگ بہ بنداں، پدا گڑا باندا من کار چون کناں۔ ہر وڑا گون ایں، ہمدردی گون آں، سپورٹ گون آں۔ کجا ما پس اتگ، ما رنگ پرماتا، ہما ساعت ءَ مئے دیما رنگے ہم کرتا، کجا پرماتا ہمراہ بوتا۔ ظہور بلیدی صاحب گفت و شنید مئے چلگا ایں، احسان شاہ صاحب ار گفت و شنید مئے چلگا ایں، لالہ رشید صاحب گوں گفت شنید چلگا ایں۔ ثنا صاحب زی ءَ کانٹیکٹ شروع کرتا گوں ما، مرچی تک زی ءَ تک ثنا بلوچ کانٹیکٹ کرتا۔ مئے منسٹر صاحب ہم ملاقات کرتا، آئی پازیٹیو، مئے وزیر اعلیٰ صاحب ءَ سی ایس ءِ وتی ورڈنگ آں، ظلم ایں گوں شما۔ چیف منسٹر سیکرٹری بلوچستان گوشگ ءَ ایں، گوں شما ظلم ایں، ورڈنگ انت۔ سرا گپے جا، سوری سر، ما چیف سیکرٹری ءِ میٹنگ ءَ مارا کال کرتگ سر، ما شتگ اتاں۔ منی پاناد ءَ منی پروفیسر نشتگ 19 ءَ، منی شاگرد بوتا۔ دنیا ءِ تہا دو مردم ہاں کہ آرا خوشی بی آئی ءِ فرد دیما بریاں۔ نمبر 1 پس ایں۔ زاگے کہ دیما رو، فخر ءَ گوشی منی زاگے۔ اگر خدا مکہ خرابیں معاملے بی نہ گوشی۔ دومی استاد ایں دنیا ءِ تہا۔ واحد ایں کہ منا فخر ایں منی طالب بوتا۔ من چیف سیکرٹری صاحب را گوشت، سر، اے منی پہناد ءَ نشتہ، منا فخر ایں۔ من افسوس بھی ہستیں۔ گوشی، چیا؟ من گو، فخر ایں کہ منی پیداوار ایں۔ تو ہم یک ٹیچر پیداوار ایں، بلے اے منا فخر ایں، اے منی پیداوار ایں۔ افسوس من ایشیں کہ من 30 سال اے ڈپارٹمنٹ ءَ را سروس دا، اے وڑے جوان پیدا کو تو منا پروموشن نہ دات۔ پدا چیف سیکرٹری ءِ گپا کنیں، انچکا مختصر دیما تر پدا۔ چیف سیکرٹری ءَ را ما گوشت، اے سیکرٹریٹ ءَ بسمجھ ماڈل ہائی اسکول پنجگور ایں، کیچ ءِ آفسر اسکول ایں، دگہ اسکول ایں۔ تو منی ہیڈ ماسٹر پرنسپل ایں۔ اے سیکرٹری صاحبان ہر چیز ہستاں، ایس ایس ٹی آں، ایس اے ٹی آں، ایس پی ای ٹی آں، ایس ڈی ایم آں، ہمیشہ نا۔ ایشانی گریڈ 22 اور تئی گریڈ 22 بہ بی، سسٹم ءَ تو چلائینے۔ باندا 19 ءِ مردمے، 18 مردمے، سیاسی بیسا، گوشی دوری کن، ایشا بیار۔ سسٹم چلی۔ آ وڑ بوت کن۔ منی اسکول ءِ مثال ہمیش انت۔ منی سربراہ ءِ گریڈ و منی سبارڈینیٹ ءِ گریڈ، من وت ایس ایس ٹی انو، اودا مئے نام اش کرتا ایس ایس ٹی فورم والا۔ سر تنی سی عامر منی نام ءَ نہ زان۔ ہر کس ءَ گوشی ایس ایس ٹی والا، ایس ایس ٹی فورم والا۔ تو اے چیز سر، تو اپ گریڈیشن مسٹ انت۔ اے پوسٹانی ہیڈ ماسٹر، ہیڈ مسٹریسز اور سبجیکٹ اسپیشلسٹ۔ فرسٹ ڈے ءَ مارا سرا سمری جوڑ کرتا داتا، ہمے کنڈیشن کہ ما گپ جتا، ہمے کنڈیشن مئے سمری تا موجود ہاں۔ ہچ فائنینشل نیست، ہچ وجوہات نے۔ وجہ ایش کہ پوسٹ جند کا خالی ہیں، دگہ چی فائنینشل بیت ہیں۔ دومی اگر ما پروموٹ با، مئے وہ 1918 تنخواہ چوناہا زورگا ہاں۔ مئے دو محاذہ مہم چلگا ہیں۔ دو محاذہ اے وڑا گوشیں، سر بھی نشتا۔ یک محاذے ایش انت، سمری شکلا لاہا موجود ہیں۔ امید مرچی لاہے ہما کمیٹی میٹنگ ءِ پاسیبلٹیز سک باز ہستا کہ بی بی مرچی سرے گوں تعاونا ان کیس حالات وغیرہ مرچی نہ بو، انشاءاللہ جلدی بی۔ اول مرچی باں۔ منی سر امید ہمے وڑا ہے۔ انشاءاللہ مرچی بی۔ اے باز کانفیڈینشل چیزاں، بلے ما درد، سک درد نا۔ نو چودا ڈاکٹر گندا ساری، تو ساری من سوچن نے بجا۔ پدا علاج تو اے معاملہ تننگ سے تک۔ ایشی دیما ہچ پیمیں بازا افواہ پھیلائینتا کہ سمری واپس بوتا ہو۔ سمری واپس بوتا، یک پوائنٹ شمارا گوشیں۔ چی ہما ٹائما post S S T up grade بوتا، ریکوائرمنٹ، چی کوالیفکیشن ریکوائرڈ بوتا، شمن کرا۔ ریکوائرڈ چی بوتا؟ یعنی لگگ ءِ واسطہ چی یے لوٹتا؟ ایم اے، ایم ایڈ لوٹتا۔ ہما شما درا سرپد نیا؟ پدا تو کینسل کرتا، ما و نہ کرتا۔ اگر ایم اے، ایم ایڈ ببوتیں، ما و گیشتریں ڈیمانڈ کو 18 نہ کو، ما 19 کو۔ ہیڈ ماسٹر تو 20 آ، بچنا، بی اے و بی ایڈ سرا زوری مارا۔ تو اے حوالے آ پدا واپس سرا بالکل یقین کنے ایشی واپس لیٹر آ۔ باید دیما مبوتیں، مئے گپاں نہ بجتیں کہ باز وھدا دیمے تعریف یا گوشگ وش نہ لگی منی جندارا۔ پشتا مردم باید بگوشی۔ مغربا رند نشتا، ڈنا بوتا، اسٹرائیک بوتا، سیکریٹریٹ بند دے، مغربا رند احتا ایشا دستخط کرتا، ایشی جواب را رائے دات۔ تو بہرحال یک محاذے مئے ایش انت، دومی محاذ چو ہما کچوا ئیگا آس تریگا انت۔ اگر اے خرگوش فیل بو نا، آ کچوا چلگا انت۔ ما لیٹر داتا سی ایس ءَ را، سی ایس ءَ مئے لیٹر موو کرتا سلولی۔ سی ایس ءِ ڈاک نمبر 4873، ڈیٹ 30/12/2021 ما سبمٹ کرتا، سوری، آئی پدا فارورڈ کرتا سرے نیمگا۔ سرے آفس ءَ کیا تھا 1100 آئی ءِ نمبر ہے۔ 3/12/22 ءَ سر من ہبر بتا گوشی تو درا منی آفیشل چیزاں نہ شیئر کنگا ہے، بلے معذرت کہ مئے درسیں سر گوما گون ہے۔ تو موو بوتا ڈپٹی ءَ شتا، پدا ڈپٹی ءَ 5/1 ءَ دیم داتا سیکشن ءَ، ما سیکشن ءَ ایشی سرا کار کنگا ہے۔ نمبر 1، سروس رولز سرے موجودگی ءَ، یک اعلانے، یک گپے شما گوشیں، ما شما خواب خرگوش کن۔ بس بی بی، چون بی، تاکہ من تو وت سدا نہ باں۔ سر نشتگاں تنظیمانی مردماں، سروس رولز آنی تا ریفارم آئرگ بوگا ایں۔ سرے دورا بی انشاءاللہ۔ بلے منا و ترا خواب خرگوش کا چہ پاد آئگ بوگ لوٹی۔ یک گپے گوشی، مئے شمئے جے وی آنی پروموشن واسطہ لفظ بوتا ٹریننگ، صحیح ہے؟ ما شما درا سرپد سر۔ انونی سروس رولز آنی تا ہستیں۔ اے انشاءاللہ ایشی ما گوشی ریموو بو۔ باقی چیز باز سر دیما کایاں، سرے موجودگی کار بوگا ایں، بلے ما شما سرپد بباں، ما شما کارا آگاہ بباں، تاکہ ما دیما برتش بکناں گوں سر کار کنگا ایں، مارا مدد بکناں۔ اور من داد دیں تربت ءِ کیچ ءِ 114 ٹیچر ءِ تا چار فیمیل ٹیچر آرا فخر ءَ گوں داد دیں۔ کہ جہد کنگا ایں وتی حق ءِ خاطرا۔ سر، یک گپے اجازت سر بگوشنی؟ گوشی من بسم اللہ کرتا، ایشا دستخط کرتا، ہچ واپس نبی۔ و انشاءاللہ، انشاءاللہ امید گو اللہ ہمیشیں آ فیمیل آنی جلدی ما شما خوشخبری اشکناں۔ جلدی آئینی بحالی ءِ خوشخبری مارا رسی۔ سئے روچے آئینی سمری سی ایم ءِ ٹیبل سر ایر ایں، بلے سی ایم لال جان اور شیخ صاحب چھٹی ءَ بوتگاں۔ زی پہ اٹینڈ کنگا، زی کیبنٹ میٹنگ اور آئینی اجلاس وغیرہ پچے ما وتی درائیں نوں حال و احوال میں چلگا ہاں، درستیں چیزانی تہا سرپدی زورگا ہاں۔ انشاءاللہ ودن ڈیز آئینی سمری واپس کہ ڈپارٹمنٹ ءَ سر انتظار ءَ، گوشی سر کدیں کہ سر پر تو سک باز انتظار ءَ۔ گوشی کدیں کہ میں نہ، مطلب، ہاں، ہمیں سمجھو کہ دستخط نوٹیفکیشن تو کنے سر۔ تو بہرحال، آئینی انشاءاللہ، و ہمیں پیما میں ہم امید کناں کہ سرے دور و وقت تہا بیت۔ گپ بازاں، سرے ٹائم ءَ چارگ ءَ مختصر کنگ ءَ اوں۔ پنجاب ءِ سر، پنجاب ءِ ویڈیو چلگ ءَ ایں۔ دیستا شما زی پریری پا؟ 10 سال آئی ٹیچر ءَ را پروموشن نہ رسگ ءَ ایں، پریشان ایں۔ وزیر ویڈیو تا دیگ ءَ ایں، 10 سال۔ کہ اے لمبائیں پیریڈ منی ٹیچر ءَ را پروموشن رسگ ءَ نہ ایں۔ بس 30 سال چے من سروس جندا یلہ دی، من پروموشن رسگ ءَ نہ ایں۔ ظلم ایں۔ تو ما امید کنیں انشاءاللہ اے چیز نوں نہ بیت، بہتری کہ جب تک منی و تئی پروموشن نہ بیت، ڈپارٹمنٹ ءَ تو سراگ و سنکا بجن، بہتری نہ۔ سیکرٹری صاحب ءَ ما ڈیبیٹ کہ کناں، درستیناں گوں ڈیبیٹ کرتا، من گوشی کہ اگر شما پروموشن بہ بنت تو اے تسلسل سیاسی باں، من گو باں، بلے 80% نہ باں۔ اگر انو سیکرٹری کجا ہمارا وتی منشا ءِ سرا لگارینی، لیکن ٹوٹل لگارینت نہ کن کہ انکا مردم را او ایس ڈی کا تنخواہ چک کجا پدا دا۔ اما 80%، 1130 ءِ تہا 80% ہمیں بی بی، پرسنٹیج بھی کشتگا، بلے ٹائم ءِ کمی وجہ نہ گوشینش۔ تو ہمارا چے کن؟ تنخواہ داں کسا ما وش پروموشن بداں، 80% ءَ را بنندی گسا، پدا بچلائینی سیاسی بیسہ کجام چلائینی، یونین بیسہ چلائینی، کجام چلائینی، شخصی پسند ءَ بچاری چلائینت نہ کا، پاسیبل پدا نہ۔ پدا ڈپارٹمنٹ من کہ وتی ذمہ داری ءِ سرا کائیں، وتی جندے سیٹ ءِ سرا، انو من یکے چدا نشتگیں نہ بگوشی کہ دلے لاپائیں بارے من چدا پاد کائیں، دیگہ آرڈر یافتہ، نوٹیفکیشن یافتہ، نیافتہ، چہ من گیشتر سورس ایبل والا یافتہ، نیافتہ، ہمیں کنڈیشن ہے۔ تو ایشی تہا بہتر وے ڈپارٹمنٹ ءِ واسطہ، مئے زہگانی واسطہ، مئے قوم ءِ واسطہ پروموشن مسٹ ایں، آئی سرا کار بہ بیت۔ اے مئے جاہزیں طریقہ کار ات۔ ما لمبا ات بلے مختصر کو۔ نوں دومی، ان کیس خدا مکان، ان کیس خدا مکان، ما ایشا انچ کم، انچ کسے نہیں، انچ کسے۔ سر، ما یک چیزی کنی، اگر سر مئے اے کار نہ بو، اول انشاءاللہ بھی اللہ ءَ چہ امید ایں، درستیں واجز یا ان کیس نہ بو، اولی مایوسی ءَ چہ مئے پریس کانفرنس ایں کوئٹہ ءِ تہا۔ اولی مئے کار پریس کانفرنس ایں۔ ما ڈسٹرکٹ ٹو ڈسٹرکٹ رواں، وتی سنگتاں موٹیویٹ کناں، ما پارٹی ٹو پارٹی ریاں، آئینا موٹیویٹ کناں، وکیل ہرچنکا تعلقات داراں، آئینی کرا ریاں، ہرچنکا یونین ہستیں، آئینی کرا ریاں، پدا حکمت عملی مئے چے بی چاہیے رند ما ایری کناں۔ ما امید کناں کہ انشاءاللہ العزیز مئے اے کار بی شریں پیمانے بی، جوانیں پیمانے بی، و سرے موجودگی بی۔ انشاءاللہ۔ سک باز احتجاج سنگت گپا جنگا ایں، ما گروپانی تا گون آں۔ سر واشک ءِ وڑیں مردم ءِ ہرچ پیمیں کنٹریبیوشن تیار ایں، منی کرا کسے چارگ لوٹی منی موبائل ءِ تہا ایں۔ چندہ اسٹارٹ کو، درائیں چیز کو، ما انکا سر جند بھی ہمے وامدار ایں۔ گون ایں، گون ہمے مدد و کمک ءَ ہرچ وڑا سر گون ایں۔ تو من منع کرتاں۔ من گو نا، مارا زرے کار نہیں۔ ہاں، احتجاج، کورٹ، کورٹ ءَ ریاں، المی ءَ ریاں لاسٹا۔ اگر ما شتاں تو انشاءاللہ گو پروف ءَ ریاں نوں۔ سر بلکہ سرپد نہ ایں۔ 2017 ءَ گپاں باز من مود نشتو، انچو نہ نشتو، شمئے ذہن ءَ بوتہ، بلکہ انچو وسپی تو سوب پاد کے۔ 2017 ءَ سر بلنڈری بوتا مئے ڈپارٹمنٹ ءَ۔ بجائے راہاں کلیئر بکن، 17 ٹو 17 ءِ راہ حل ءِ درگیجگ ءِ بجائے بلنڈرے کرتگے۔ منی تئی ایس ایس ٹی ءَ نہ 16، یک حسابے آئی وتی من ءَ شریں کارے کرتا، بلے بلنڈرے۔ رولز جوڑ نہ ایں، سسٹم جوڑ نہ ایں۔ پدا شو کرتا 2012 ما اپگریڈ بوتو 16 ءَ، سوری، ہاں، 17 ءَ۔ 2017 ءَ لسٹ آؤٹ کرتا، من 16 شو کو داتا و پروموشن کرتا۔ بہتر ہمیش ایں کہ مئے معاملے حل کناں بہتر اندازہ۔ ما امید کنیں سر ءِ موجودگی ءَ ما انکا گپ جم سر پہلی لوٹیں۔ دلا کہ آچ روک بی مردم ءَ را کمو۔ تئی وجہ ءَ ما بازیں گپ جنگا نہ اوں۔ معذرت ءَ گوں، انشاءاللہ۔ ہاں؟ نہ سر، تئی باری ہم ہمشی، تئی ترا من لوٹی کہ تو گپ بکنے سر۔ تو واجہ موجودگی ءَ مارا بازیں فائدہ رستا و انشاءاللہ رسی۔ و مہربان ایں کہ من گپ جنیں۔ پس ءِ دیما زاہ گپ جان۔ ہر کسی دیما جت نہ کن۔ ہمے پس ءِ انوں۔ مئے ہمدرد ایں، مئے مہربان ایں، مئے درست ایں کہ من انکا گپ آئی موجودگی ءَ جت۔ ما امید کنیں انشاءاللہ سر ءِ موجودگی ءَ مئے مسئلہ حل باں، پازیٹیو باں، درائیں پیما و ایڈوانس شمارا خوشخبری ایں انشاءاللہ۔ احتجاج ءِ واسطہ تیار بہ بے ان کیس آئی لائحہ عمل ما طے کرتا، ما نشتہ، ما شپا روچا کار کرتا، شپا نشتہ سوچتا مارا چے کنگی، تیار بوگی، ہر ایس ایس ٹی ءَ را تیار بوگی۔ ان کیس اگر نہ کرتے کار، پدا مئے حکمت عملی دیما کے انشاءاللہ کہ ما کناں چے، یا کہ گوشی نا ما پشتکائی دروازے پتری، آ پشتکائی دروازے چہ تہی دیمگا ما چٹکنی جناں انشاءاللہ، آ شت نکاں، اے گپ وتی ذہن ءِ تہا میاری۔ یا و گپے جنگ اے ٹائم ءَ چونائی ءَ باز انو منی واسطہ مشکل ایں۔ من نزانی ایشی منی تعریف کو یا منی اگینسٹ ءَ گپے جا۔ مطلب، من وت as a Abdul Rauf, not as a secretary. ایشان ایز اے ٹیچرز، من ایز اے عبدالرؤف گوشگاں، not as a secretary. Teacher وت یک آئی عظیمیں یک مقامے، یک آئی شناختے۔ آ ہر وقتاں وتی یکیں جاگہ ءَ نندی اور یک چینج کاری سوسائٹی ءِ تہا، پرسنلٹی بلڈ اپ ءِ تہا، کریکٹر بلڈنگ ءَ چینج کن مردماناں۔ مقبول صاحب گوشی مظلومیں طبقہ، من گوں ایشی و خیر ہچ ایگری نہ اوں کہ مظلومیں طبقہ ءَ، آ ہچ مظلوم نہ ایں منی نزدیک ءَ۔ ہنو تو یک چو لسٹ یے لکھگ شروع کن، تئی ہنچیں اسٹوڈنٹ کہ بلاہ بلاہیں پوزیشن ءَ سے تو دم برے لکھگ ءَ، اے یک بلاہیں اچیومنٹ ٹیچر ءِ۔ ایشتا دگر یہ رول نہ ایں۔ آ رول گڑا ٹیچر ئیگ ایں کہ اینکا مردم آئی پروڈکٹ پیدا کرتا۔ زی من ہمدا یکے نندارینت گپ جا، من گو یک بے شک شمے ادا زر کم ایں، لیکن یک پروڈکٹے کہ تئی بی، من انو ادن اوشتاتگوں، من یکے پروڈکٹ اوں۔ منی قیمت 10 کروڑ نہ ایں، 20 کروڑ نہ، 1 ارب ءِ کچا ایں۔ آ ٹیچر من ءَ بگندی کہ من ادا گپاں منی کلا، آ شہ خوشی ءِ اظہار ءَ کرت نہ کن۔ This is the achievement of a teacher کہ آ یک مردمے پیدا کرت۔ من ایز اے سیکریٹری گوشت کنے یا عبدالرؤف، من ساری ءَ گو کہ ٹیچرز آیانی جب تک من ایجوکیشن اوں، اسٹوڈنٹس بہ بی یا ٹیچرز، آئی انوائرمنٹ یا سراؤنڈنگ ءَ آیانی رائٹس آنی پروٹیکٹ کنگ، اے منی ذمہ داری ایں اور منی حق ایں۔ اور انشاءاللہ ما ہر وقت ایشانی رائٹس آں پروٹیکٹ کنیں جب تک من ایجوکیشن اوں۔ باقی ایجوکیشن ءَ و ہر یکے بہ بی، آئی لنک، آئی ہمدردی و ہستنگو، چاہے آ بہ بی یا مہ بی، لیکن آیانی رائٹس ءِ پروٹیکٹ کنگ اے منی ذمہ داری ایں۔ ایشانی پروٹیکٹ کنگ ءِ رائٹ ءِ پروٹیکٹ کنگ صرف ما یکا کرتی نہ کنی۔ آئی تہا مختلفیں اسٹیک ہولڈرز آں، آ گون بہ بنگو اور انشاءاللہ بازیں چیز باں ہم۔ اے کہ مقبول صاحب ءَ گپ جا، مقبول صاحب ءِ جند وت منی تعریف ءَ کن، نوں ما آئی تعریف ءَ بکنی، اے عجیب لگی مردم ءَ را، but he is very sincere, dedicated, commitment، ایشرا ہچ ایش قیمت نہیں۔ اے کہ گوشگا ایں کہ ایشانی اپ گریڈیشن، اپ گریڈیشن ءَ ما اولی روچا اتکگ و من ایشی حق ءَ اوں۔ چون یک ٹیچرے اور یک ہیڈ ماسٹرے بہ بی یا ہیڈ مسٹریس یکیں جاگہیں، دوئینانی گریڈ یکے، there must be some difference۔ آئی ہائرارکی ءِ تہ کمو فرق بہ بی۔ مطلب ایس ایس ٹی کم از کم 17 ءَ، ہیڈ ماسٹر و 18 ءَ بہ بی۔ I agree، ما فلی انشاءاللہ سپورٹ کنی اور ہر اسٹیج ءَ سپورٹ کنی اشرا۔ ما نہ صرف اے ڈیپارٹمنٹ ءَ، کجام ڈیپارٹمنٹ ءَ کہ رہی، من گوشی ما شمئے ممبر اوں گو۔ پرچا آ ہمی کار ءَ لوٹی، ما نہ لوٹی۔ اے I am ممبر، چاہے ایشرا میڈیا ءِ تہ دیاں، حق کجا دیاں، ما شمئے ممبر اوں گو۔ ممبر چی ایں؟ ہمے مین مقصد تو کہ مانی، ہمے اصل ٹارگٹ ہما گونڈو آں۔ گونڈوانی شر کنگ ءِ واسطہ یکا یک کمپوننٹ نہ اے، مختلفیں کمپوننٹس، مختلفیں انڈیکیٹر، آ انگریڈینٹ شر بن، گونڈو شر بی۔ آئی تہ یک ٹیچر ءِ رائٹس آں، آ ہم آئی بلاہیں یک امپورٹنس اے، آئی کیپیسٹی بلڈنگ اے۔ ہاں، بغیر ایشی ءَ بوت نہ کن۔ پدا ہم اے کہ شما گوشے اپ گریڈیشن، مرچی میٹنگ ءَ مقبول صاحب ءَ گوشتگ ات، اپ گریڈیشن ءِ مرچی میٹنگ فائنل ات، لیکن اودا ہڑتال ایں۔ Secretariat, I think most of you know about it، آ گوشتگی ہفتہ ءَ پد کننتی۔ چانسز انشاءاللہ حق بی۔ پرچہ ما پدا اے گندے تو آخری سمری گوشتگ، پدا ما دیم داتگ ات۔ انو اپ گریڈیشن یک کمیٹی اے، مقبول صاحب صحیح گوشی، چیف سیکرٹری گون بوتا، گوشت درسیں انوالو آں، آ ایگری ہم۔ نو ایٹ اینڈ اسٹیج نہ بی، پرچہ اے اسٹیج ءَ من ترا انو بوشیں کہ 100% بی، باندا یکے گوشی دروگ بندگا ایں۔ پرچہ ایشی اتھارٹی منی جند نہ ایں۔ شمنی نیمگا بو اوکے ایں، بلکہ فیوریبل ایں۔ دروگ بندگ و من نہ بی کہ من بوشی ہاں، من چیف سیکرٹری ءَ رہیں، چیف منسٹر ءَ ور رہیں کو۔ من گوں شما گون اوں، تو گوشے یک جرے ہم من گون آں۔ پرچہ مہ بی؟ بالکل بی بی اور بوگی ہم۔ دومی شمے آ ایس ایس ٹی 17، بلکہ ہم اے بورڈ ءَ ہم دیم داتا گو۔ مقبول صاحب گوشی غلط ایں، بالکل آئی تا شری و ہم مگو۔ ایشرا کہ تو کنے ہم راہ کلیئر باں۔ 17 ٹو 17 ءَ پرچہ سروس رولز انو یکدم چینج نہ باں۔ اما ایشرا ہم کنے، اے شمے پلس پوائنٹ ایں۔ پدا وت اپ گریڈ بی۔ ایشرا گمیشی چو زیادہ لنک مکنی کہ ایشی نقص ءَ۔ ما ایشرا کنگا گو آئی تا شمے انکریمنٹ لگی، ٹائم اسکیل 20 ما جست کرتگاں، دو سے گروپ پر یک جنین داریں تا۔ ما اے ہم کارا نکنی کہ ما یکا کنی چیزاں۔ درسیں مردم ہما ریلیونٹ آیان ہم ما انوالو کناں، نوں کارا دیما براں۔ بازیں چیز چینج باں، ضروری نہ کہ یک چیزے سروس رولز ایں، یک ٹائم غلط بوتا یا کہ مسٹیک بوتا نہ بی۔ آہاں ہم شما چینج کناں۔ ایشاں ما دگہ شمے 18 ٹو 19 ءَ اودا کمو اسٹرکچر چینج کنگ لوٹی۔ پرچہ انو ما یک پروموشن کیس دیم داتا کہ آئی تا 18 ٹو 19 ءَ لینتھ آف سروس شمودا کہ 18 ءَ لگتا، شمودا کاؤنٹ ایں۔ آ کہ اودا ایس ایس ٹی ساری ءَ بوتا، پچہ شمے واحدیں ڈیپارٹمنٹ 18 ٹو 19 ءِ واسطہ آ ساری ءَ کاؤنٹ باں۔ آئی سروس کاؤنٹ بی نہ کو دیما رو، پرچہ ما وہ ایجوکیشن ءَ شت نہ کنی، دگہ یک عام مردمے ایجوکیشن ءَ اپلائی کرت نہ کن، خاص کر 18 ٹو 19 گریڈ ءَ۔ آ ہم ہما سروس ءَ کاؤنٹ کن نوں روت 19 ءَ۔ ایشی واسطہ ما کاراں ما الگ یک سمری دیم دیگا کہ سروس رولز ایشی ریلیکس بگا، بلکہ اسپیشل کیس اینڈ I service rules amendment کنگی انگو کہ اے لینتھ آف سروس ایشی کاؤنٹ بہ بی گو۔ باقی ما گوں شما ہر وقت گونوں انشاءاللہ، اور انشاءاللہ بی ہم۔ ما پمیشا اور ری انسٹیٹمنٹ کیس آ ہم ما ہر وقت ہمے گوشیں کہ یک و دو مردم ءِ خرابی ءِ وجہ بازیں نقصان ہم مر رسی۔ من نہ گوشیں کہ اے درسیں 114 مردم درسیں صحیح غلط آں یا درسیں صحیح آں، اے اسٹیج ءَ من گوشت نہ کنی۔ پچے ٹیچر وت ما ساری ءَ گو آ وتی رول ءَ صحیح ادا پگاں۔ ٹیچر درسیں ٹیچر ہم نیاں۔ ٹیچر ہما کہ چینج بیاری۔ پچے شمارا ٹائم اسکیل رسگائیں۔ من نہ گوشیں کہ بلائیں چیزے ٹائم اسکیل، شمئے پروموشن حق ایں، بلے نوں پدا ٹیچر وتی ہما ٹیچر ءِ رول ءَ ہم ادا پگاں۔ من انی شتگوں تربت ڈسٹرکٹ ءَ وزٹ کنانوں۔ I really appreciate ہیرونک اسکول سک شر ات، شہرک سک شر ات، مطلب انتہائی شر، یعنی کہ ما ادھر گوشگوں بزاں ما سک خوش بوتگوں۔ ادا ما گرلز ماڈل اسکول ءَ ما شتوں وزٹ کو، Girls Model School are very excellent۔ اور کالج ءَ را ما چاریں، girls college, degree college, excellent. شمے اسکول ایشرا ما چاریں، اے ما سک مطمئن اوں، شمار کلیئر گوشیں۔ اے اسکول ءِ بچک آ وڑا نہ اتاں۔ They need to، شمارا مطلب ادا کار کنگ لوٹی۔ پچا گپے جنگ سک وشیں، تو گونڈو چکا پیدا کرتا۔ اے اہم ایں۔ مطلب گونڈوانی تا کانفیڈنس آرگ، گونڈو ءِ کیپیسٹی بلڈنگ، گونڈو ءِ پرسنلٹی، اے گوشی نہ وانن، پرچہ نہ وانی؟ گونڈو بالکل وانی۔ This is the role of a teacher. Teacher یک ما یک چی وانگ چارگ ءَ سروے یا شہ گسا انوائرمنٹ ءَ اے درسینانی پرسنٹیج ٹیچر ءِ گیشتر ءَ۔ ٹیچر چینج کاری، لرننگ آؤٹ پٹ ٹیچر ءِ گیں زیادہ۔ نوں ٹیچر وتی رول ءَ انچو ادا پکنگو، یکا تعریف یکا وش نہ، مردم ءَ را گوشگ ہم لوٹی گو کہ من شمارا بگوشیں کہ شما سک شر رو، نو۔ ایشانی تا انچیں ٹیچر آ سک شر اَں۔ ما انوں گوشتا حق گوشاں کہ شریں ٹیچر آں، مرچی ما سرٹیفکیٹ جوڑ کرتا۔ ما ادا شتوں ماڈل اسکول ءَ، گرلز، چونیں شریں ٹیچر، ریئلی انچو دل وش بو، گونڈو آں ہرچی جست بکن زاناں۔ باز وشی ءِ گپے نا۔ بلے ادا مرچی من انچکا چو مایوس اش کو، I am really sorry۔ من پمیشی گوشگاں۔ ایشرا نیکسٹ ٹائم ما آتوں، ما ادا وزٹ کنی، ما ٹیسٹ یو گری۔ اور ما ٹیچر انوں ٹیسٹ گرگاں۔ ما خاص کر ٹیچر نا ہمیں برزے لیول ءِ کہ حق گوشی من ڈی او بجاں، ڈسٹرکٹ، ایشانی سیکٹر پلان ءِ من گوں من ٹیسٹا گری۔ پچھے تو چون زانے کہ شر یا خراب ہیں؟ ہاں؟ اے مردم وت وانگ شروع کرتا، پدا ٹیچر یلہ داتا وانگ۔ تو تیاری پہ کن و برو، ہاں؟ مطلب شمئے یک بلائیں رول ہے، مردم چکا تہا چو سوچگ شروع پہ کن۔ تئی ذمہ دار، آ ٹائم ٹیچر تنی وتی ہمرا ترسی۔ ٹیچر بوتگاں، مطلب ہنچو کمیٹڈ، یہ نہیں کہ آ بلائیں لائق بوتگاں، لائقیں وہ ہنو شرتر ہم۔ باز مردم گوشی آ ٹائم سک زبو، اے دروگے۔ آ ٹائم و اے ٹائم تو سک باز ڈفرنس آ۔ اما وہ شش اے بی سی ڈی شروع کرتا، ادا گونڈو زاناں۔ اما یونیورسٹی ہم بلے یک سینٹنس انگلش گوش نہ کرتا، نو وتی گونڈو ون کلاس انگلش گپ جاں۔ بلائیں پی ایچ ڈی شمئے گنی تا ایم فل آ ٹائم کجا بوتا؟ اے دروگے کہ آ ٹائم ضبط، آ ٹائم کمٹمنٹ بوتا، ownership. This is the only difference کہ آ و اے ٹائم درمیان فرق چی ہے؟ آ کمیٹڈ بوتگاں، سنسیئر بوتگاں، فرق۔ باقی لائقی آ اے دروگے، اے شمئے مردم سک لائقاں۔ انویں دورے چکا پی ایچ ڈی آں، چینجز بچا چکا آتا۔ ڈاکٹر چکا جوڑ بوتگاں، انجینئر چکا جوڑ بوتگاں، ہاں، اور چینج آتا۔ اے نہیں کہ چینج نہیں آتا، تو ڈیولپ آ ٹائم تو گسا ہم تو تھی ورگ پچا یک ڈش ہے۔ تو نو پچا گسا ہر کسی گسا گاڑی ہے، ڈیولپ چینجز ہے نا۔ یہ چون حق گوشی آ ٹائم شر بوتا؟ یہ درست دروگاں۔ چینج سک باز آتا۔ وانگ ءِ تہ چینج آتا، ذہن ءِ تہ چینج آتا، ڈیولپمنٹ باز بوتا گوش آ ٹائم ءَ نو، بٹ نو امر شمر کار کنگی ہیں۔ اور تربت تہ من ریئلی سک باز وش ہوں۔ ذہین آں، محنتی آں، اور خاص کر یہ بیلٹ کہ چوشی ما آئے گا بوتگوں، یہ تنے دا مطلب they are very committed، sincere آں۔ اور گونڈو آں پچھے اصل وہ ہما، ما ہر وقت ہیں کہ گونڈو ہیں ہمیں ٹارگٹ۔ آ شر بباں اور آ شر نہ۔ ما پدا آخر کار درسنانی شکریہ ادا کنی اور انشاءاللہ ما گوں شما گونوں گو۔ ہر کجا لیول تک کہ شما ہما کہ جسٹیفائیڈ شمے ڈیمانڈ آں، رائٹس، انشاءاللہ من گونوں اور من ایشاں کننگ گو اور شمارا ساتھ دیں۔ Thank you very much. چو باقی مہمان ساعت یا بجل لے، ما فارمل طریقہ وتی پروگرام ختم کنے۔ باقی استاد بجل نہ کم کنا، تاکہ ما وائنڈ اپ بکنے پروگرام وتی آج۔ حوالہ بتا، من لوٹی کہ آ بیتیں شمے دیما مختصراً اے بابتا شمارا آگاہی بدا، آلے والے بدا۔ واجہ اکبر اسماعیل صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایس ایس پی فورم ءِ قائد، بلکہ پورے بلوچستان ءِ ما آئی ءَ را قائد گوشیں، ملک مقبول صاحب، ڈپٹی ڈی او ہوشاب عبید بلیدی صاحب، نندوکیں مئے آفیسران اختر ایاز صاحب، دلشاد صاحب، ممتاز صاحب، و اے ہال ءِ توک ءَ درسیں نندوکیں منی سنگت، منی گوہار، السلام علیکم۔ ایس ایس ٹی فورم انچو کہ شہزاد صاحب ءَ گپ جت، یک گلدستہ ءِ، اے گلدستہ ءِ توکا درسیں یونین گون اَنت۔ اور گون بہ بیت، چاہے شما ادا موجود ئے، کجام بھی یکے چہ یونین ءَ چہ تعلق داری۔ ما اے چیز ءَ کمو محسوس کتا، یونین ءَ مئے اے مسئلہ زرتا، بلے چو کمو سردی ءِ وڑا زرتی۔ ما اے فورم ءَ را کہ اسٹارٹ کتا زرتا، ما گوشتا مئے یونین کمو چو گرم جوشی ءِ گوما مئے مسئلہ ہم بزوراں۔ چونکہ چیف گیسٹ مئے ادا موجود بوت انت۔ اے ٹیم ءِ توکا مئے قائد، مئے سروک، مئے مقبول صاحب موجود انت۔ اے ہم ما شمارا گوشگ لوٹیں کہ ما ہما ٹیم ءَ وتی کاراں اسٹارٹ کتا کہ آ ٹیم ءَ اسکول بند بوتگا۔ ما فیصلہ کتا ہما ٹیم ءَ چی۔ ملک صاحب ءَ گوشتا مئے سرد علاقہ ءَ مکمل چھٹی انت و شمئے علاقہ ءَ 10، 12 روچے چھٹی بوگا انت۔ ہمے 10، 12 روچانی چھٹی انت توکا ما شمئے وتی کار ءَ اسٹارٹ کناں و ما وتی کار اسٹارٹ کتا۔ ما چنانچہ سے سنگت بوتگاں کیچ ءَ چہ و شش سنگت مئے پنجگور ءَ بوتگاں، ٹوٹل ما ہشت نہ کس بوتگاں۔ 22 روچ ءَ ما ملک مقبول صاحب ءِ گوما ہمراہی ءَ ما اودا کار کتگ، ٹوٹل یونین گوں ملتگاں، پورے سیکریٹریٹ ءَ ٹوٹل ہرچی کہ مئے دست ءَ وس واک ءَ مئے بوتگ، ما اے کار ءَ را وتی دیما برتگ و ایشی ءِ توکا سیکرٹری ایجوکیشن ءِ مزنیں دستے ہم مانے، ڈائریکٹر واحد شاکر صاحب ءِ بھی مزنیں دستے مانے و آئی ءِ ہما گوشگ ءِ مطابق ما ہما وڑ وتی کاران ہم کتگ۔ سیکرٹری ایجوکیشن، ڈائریکٹر ایجوکیشن ءِ و ٹوٹل یونینانی ہم مشاورت ءِ گوما۔ اے نہیں کہ ما گوشیں کہ جی من و مقبول صاحب گڑا ما نشتگاں وت یک پلانے کتگ۔ گوں مشاورت ءِ گوما آئی ءِ توکا جی ٹی ءِ سنگت بوتگاں، آئینی ءِ سنگت ہم بوتگاں، دوئیں سیسا ءِ بوتگاں، حقیقی ءِ و اعجاز صاحب ءِ ہم، و ایشی چہ علاوہ وطن ءِ ہم سنگت بوتگاں۔ آہانی مشورہ ءَ گوں ما وتی کار اسٹارٹ کتا۔ تفصیل ءَ ملک صاحب ٹوٹلی گپاں ہم گوں شما شیئر کنتے کہ ما چی کار کتا و مئے ڈرافٹ، مئے سمری کجا تک سر ءَ و ما ہمے سمجھاں کہ انوں انچیں مئے یک ٹیم بھی ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ تو بزورے، چاہے ادا مئے ڈسٹرکٹ کیچ ءَ چی بزورے اور کوئٹہ چی بزورے، ما ہما حالات و موقعانی مطابق وتی کار اسٹارٹ کتا۔ اے چہ یک سوچی گپے، یک فکری گپے۔ گوستگیں دو سے روچ ساری ما فیس بک ءَ چارگاں، سوشل ورکر 8 اسکیل ایگیں ءُ 16 اسکیل ءَ پروموشن بوگا۔ اور یک چپراسی تی جند اسکول ءِ توکا 2 اسکیل ایگیں، آ 11 اسکیل ءَ روگا۔ بقول منی محمد حسین سنگت پنجگور ءَ، تو من یک سیکرٹری کرا نشتگ اتاں، تو آئی ءَ جست کو کہ بھئی تئی مسئلہ چی ایں؟ حسین ءَ گو منی مسئلہ، محمد حسین مئے ٹیم ءِ توکا گون بوتا، گوشی سر منی مسئلہ ہمیش کہ ما 17 ءَ پیداک بوتگوں، 17 ءَ زندگوں، 17 ءَ میروں۔ گوشگ ءِ مقصد ایشی کہ من تو 17 نا اپوائنٹمنٹ بوتگاں، کاراں ہم 17 نا، اور منا ترا پروموشن و ریٹائرمنٹ ہم 17 نا رسگا۔ و تئی اوور آل اگر بچارے پوریں تئی ڈپارٹمنٹ نا ایس ایس ٹیز چلائینگا۔ ما ہمے سمجھی کہ ایس ایس ٹیز مئے پوری ایجوکیشن ءِ ریڑھ کی ہڈی آں۔ ٹوٹل ڈپارٹمنٹ آنا ایس ایس ٹی چلائینگا، چاہے آ ہیڈ ماسٹر شکل ءَ بہ بیتے۔ تو من ثابت بکن کہ پلاں ہیڈ ماسٹر اوریجنل وتی پوسٹ ءِ سرا ایں، یکے اوریجنل پوسٹ ءِ سرا نہ ایں۔ درست ایکٹنگ کاراں۔ آیا منی تئی مسئلہ، منی تئی وتی ایشوز، من تو ایشی نہ زوراں۔ من تو چیا چو انچو مردہ ضمیر جوڑ بوتگاں؟ آیا یک چپراسی یے اور وہ کلرک جوڑ بی، یک جنگلات ءِ کلرکے کہ آ 7 اسکیل ءَ بھرتی بوتا، سپرنٹنڈنٹ جوڑ ایں۔ منا یاد ہے یک جاگہ یا ما شتگ اتاں، ملک مقبول صاحب گون ءَ۔ تو انچیں سوال بوتاں، گوشتی جی نشتہ منی شاگرد انت، اسٹوڈنٹ انت، تفصیل ملک صاحب وت جاں۔ گوشگ ءِ مقصد ایشی کہ ما زیادہ ٹائم نہ زوریں کہ ما شما وتی جند ءِ حق ءِ و گپا بجنن۔ باز سوشل میڈیا ءَ انچیں گپ جنگ کہ جی، ملک صاحب ءَ را ٹیمے گون ایں، اے تنظیم ءَ را نقصان دیگ لوٹی۔ یار منی جند وت جی ٹی ءِ سنگت ایں، و انگا من شما جی ٹی ءِ سنگت اوں۔ ما یک گلدستہ ای آں، اے درست گون ایں ایشی توکا۔ و ما ٹوٹل یونینانی قائد موجود آں، سنگت موجود آں۔ منی آہانی گوما ریکویسٹ ایں، خدارا وتی مرکزی سنگتانا کم پریشر بدیے۔ و ما گوں شما گون آں، و شما گوں ما گون ئے۔ ما بے شما ہم نہ باں، شما بے ہم، بے ما، بے مئے نہ بے۔ چیا کہ ترا کہ اگر ٹیچر گون بیت، تئی یک قوتے بیت، تئی یک طاقتے بیت۔ تو باید وتی قوت ءَ، وتی طاقت ءَ پجا بیا، و آئی ءَ یلہ مدے۔ و یک بری پدا ما اے فورم ءِ توکا اے گوشگ لوٹیں، مئے کجام بھی ٹائم ءَ مئے پروموشن یا بنت، تہنا مئے ایس ایس ٹی آنی نا، اوور آل ٹیچر آنی مئے گپا جنگ لوٹی، جے وی بہ بی شر، جے ٹی بہ بی شر، یا دگہ کجام بھی کیڈر ءِ ٹیچر بہ بیتے، یا مئے ادا ہما سنگت کہ لیبارٹری اسسٹنٹ کارا ہاں، ایشان سروس اسٹرکچر جند نیست، نہ کلرک نہ ٹیچر۔ تئی بینڈ ماسٹر نا اسٹرکچر جند نیست، نہ ٹیچر نہ کلرک، نہ ٹیچر وتی نیمگا زورنتے، نہ کلرک وتی نیمگا زورنتے۔ یار یہ زیادتی ہے، یہ ظلم ہے نہیں؟ 17 ءِ گپ ءَ ما اودا فائنانس سیکرٹری کرا نشتگ اتاں، من ملک صاحب کہ جی شما او 17، 17 ما پروموشن نہ لوٹاں۔ ما ڈیپارٹمنٹ ءِ نیمگا اتکگوں، پیکیج والے پیکیج ءِ نیمگا اتکا یا جاپان پروجیکٹ ءِ نیمگا اتکا، تو وت کمیشن ءِ توکا دیگا ئے کہ بی 17 ایس ایس ٹی، آ بی 17 ءَ پاس کنت ءُ کیت، آئی ءَ پروموشن ءِ حق ہم نیست۔ اے باز زیادتی اے۔ بلے اللہ رب العزت ارشاد فرمائنی، آ قوم ءِ حالت ہچبر نہ بدلینی جب تک آ وتی حالت ءِ بدلینگ ءِ کوشش ءَ نہ کن۔ ما نوں انتظار ءَ ہم کہ اے تالاب ءِ توکا ٹلوے آپ مان کنت۔ من مان نکی، لالا مراد بخش صاحب کیت یا ممتاز صاحب کیت یا محمد عالم صاحب کیت، نوں ما شپا چو بادشاہ قصہ گا، ما انتظار کنا، صحبا پاد کن تالابا ہچ مان نیست۔ ای اگر پروموشن بی تہنا منی واسطہ و نبی، ملک مقبول واسطہ و نبی، ای مئے آؤکیں سنگتانی واسطہ ہم بیت۔ ٹیم باز زورگا ہوں ما۔ انو یک ٹائم اسکیل ایشو شروع کہ 2019 ہر کس بھرتی بوتا، آئی ءَ ٹائم اسکیل مرسی۔ آیا پرچہ مرسی آئی ءَ را؟ آئی ءِ بھی حق ہے، آئی ءِ بھی رائٹ ہے۔ او ما اے فورم ءِ توکا سنگتان بھی ہم گوشگ لوٹیں کہ ما 70 ٹو 18 ءِ گپ جتا پروموشن ءِ، او ٹائم اسکیل ءِ بھی ما گپ جتا، اوور آل ٹوٹل ٹیچرانی بھی ڈرافٹانی توکا مئے مان ءَ ما اے گپ جتگ انت، تہنا ایس ایس ٹی ءِ گپ ما نہ جتا۔ او یک بری پدا گوں شما ریکویسٹ ایں کہ یک جاگہ بیں، مئے یونین، ہرچ یونین چاہے مئے بہ بیتیں، آ وتی مرکزی سطح سنگتانا کمو پریشر بہ دیاں۔ آ پریشر دیاں یا نہ دیاں، ما یک کازے زرتا، ما یک کارے زرتا، شمے حوصلہ افزائی، شمے سکین اگر مارا گون بی، ما گیشتر کار کناں، اگر گون نہ بین نا، یقین بکن ما ملک مقبول ای فورم ءَ یلہ ہم نہ دیاں، او بوت کن کہ پدا ای فورم سخت ہم بہ بیتیں۔ شمے لک منت سر۔ باز مہربانی واجہ اکبر اسماعیل صاحب، وتی خیالاتانی اظہار کنگا ہا۔ مئے مرچیگیں دیوان توکا مئے پنجگورا چی قابل احترامیں استادے، سیسا چی تعلق داروکیں کارکنے واجہ محمد عالم صاحب ہم پیداکیں، آ مارا جوائن کن۔ مئے اے اجلاس ءِ یک بنکی مقصد ہمیش ات کہ کوئٹہ چی آؤکیں مئے قائد و سنگت کہ استاں، آہانی کارکردگی شمئے دیما بیان کنگ بہ بی کہ ما یک ایجنڈا کہ زرتگا آئی سرا روز اولا چی بگر تا مرچی چی جد و جہد بوگا ایں، چی کار بوگا ایں، او مستقبل ءِ ہوں راہ و رہبند چمدا بگیشاں، گوں شمئے تجاویزاں، گوں شمئے صلاح و مشورہاں۔ ما ہر پروفیشن ءِ، ہر کیڈر ءِ مردم ءِ مورال ءِ گپا جنیں، پولیس ءِ مورال، فوج ءِ مورال، فلانی ءِ مورال، ٹیچر ءِ مورال ءِ گپ من تنیگہ تک ای ملک ءَ اش نہ کتا کہ ٹیچر ءِ مورال جب تک کہ ہائی نہ بی تو زیرو بوتگے اور تو زیرو بے۔ تو یک ٹیچرے کہ چاگرد ءِ توکا دروئیں پروفیشن ءِ مردمانی بنائینوکیں، ء دروئیں چاگرد ءِ ہر ڈپارٹمنٹ ءِ ہر افسر ءَ چہ بگر تا چپراسی ءَ درساں بنائینی، وت زندگی بر نہ بنی۔ ایشی ءَ چہ ہمے زانگ بی کہ اے یک امتیازی سلوکے وت انجینئرڈ کنگ بوتگ کہ استیں ٹیچرانی خلاف ءَ۔ کہ اے طبقہ کہ استیں دیما مرو۔ منی کرا، منی سمجھا ہچ جواز آہگا نہیں کہ ٹیچر 17 ءَ بھرتی بی، 17 ءَ ترقی کاں و 17 ءَ پدا ریٹائر بی۔ خیر، ہبر بازاں، چدو رند ما دعوت دیں اسٹیج سرا واجہ اکبر علی اکبر صاحب ءَ، جی ٹی اے جنرل سیکرٹری اور سینئر ایس ایس ٹی، کہ آ بیتیں وتی خیالاتانی اظہار ءَ بکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی دیوان ءِ پاگواجہ واجہ ملک مقبول صاحب، جی ٹی اے صدر اور ڈپٹی ڈی او ہوشاپ واجہ عبید اللہ بلیدی صاحب، اور مختلفیں اسکولاں چہ آؤکیں male female S S Ts, deputy D O Akhtar صاحب، ڈپٹی ڈی او تمپ کریم صاحب، ڈپٹی ڈائریکٹر لیاقت قومی صاحب، ڈپٹی ڈی او دشت شیر جان، ڈپٹی ڈائریکٹر علی جان صاحب، انچو کہ اکبر صاحب گوشگا مرچی واقعی گلدستہ گندگا پیداک ایں کہ ما درست اتکگیں ادا یک جاگہ ایں۔ شاید ہما روچا کہ ایشی خیال اتکا کہ ایس ایس ٹی آنی یا ایدگہ ٹیچرانی پروموشن ءِ گوستگیں 16 17 سال ءَ کہ اسٹاپ بوتگاں، ضرور مردم اویئر بی، آگاہ بی، وتی حق ءِ واسطہ سر و پرے وکاں۔ ہما ٹیم ءَ کہ آئی ءِ ذہن ہما چیز ءَ قبول کاں، ہما چیز ءَ زوری دیما رو۔ شاید تنظیم ءَ کہ استے اے معاملہ ءَ را زرتہ وتی پلیٹ فارم ءِ سرا، آنی ڈیمانڈ نوٹ ءِ توکا استاں۔ بلے چونکہ تنظیمانی ڈیمانڈ نوٹ ءِ توکا 36 ڈیمانڈ نوٹ آں، چشینا ڈیمانڈ آں۔ آ کیٹیگرائز کنگ گران ایں کہ ما فی الحال کجامی ءَ بزوراں، فی الحال کجامی ءَ مزوراں۔ درستیں معاملہ کہ استاں استادانی آ درو اہم آں۔ بلے ہر کیڈر اگاں اسکروٹنی بکن بچاری آ وتی آں دیما کاری۔ شاید اولی سلسلہ کہ بی آ وتی درد ءَ دیما کاری، رند ءَ دومی ءِ درد ءَ ماری۔ ما ہم کوئٹہ بوتگاں، ملک صاحب ءِ جند ہم کوئٹہ بوتگ، مئے اودا ہوں گند و نند بوتگاں، مختلف تنظیمانی گونا ہوں بوتگاں۔ وت ما وتا ہم مئے کہ استیں گپ و چی رب بوتگاں۔ آ ہم ما یلہ دیاں، ملک صاحب بلے وت ڈیٹیل ءِ سرا گوشیت۔ انچو کہ اکبر صاحب گوشگا، مئے ذمہ داری ایش انت کہ چونکہ بلوچستان سطح اگاں جی ٹی اے ہستیں، ما جی ٹی اے ادا نمائندہ آں۔ آ 50,000 ٹیچر ءِ کہ استیں نمائندگی ءِ دعویٰ کنگا ایں و یقیناً آئی ءِ کہ استیں بلوچستان سطح ہرچ کنڈا، ہرچ اسکول ءَ، ہر جاگہ آئی ءِ کہ استیں ممبر و جی اعلیٰ عہدیدار کہ ہستاں، آنی اگاں آ بلوٹاں یک مزنیں رولے پلے کناں اے معاملہ آنی سرا۔ و یقیناً اے مردم کہ کوئٹہ نشتگاں، اکبر صاحب ہم ماہی ہمودا بوتا، اشاں اودا ہم اے تنظیمانی رولانا ضرور دیستا۔ بلے اسپیسیفک یک معاملے ءِ سرا ضرور آ کہ استیں نہاڑ آہانی معاملہ سکا بازاں۔ ما انو کہ شتگاں، ما وتی پریزیڈنٹ ءِ گونا ہم اے معاملہ ءِ سرا نشتگاں، انچو من ملک صاحب کہ نشتگاں، آئی ءَ چہ رند ہم، آئی ءَ چہ پیسر ہم۔ لہتیں چیزاں کہ آ منا گون آں، ملک صاحب ءِ تھرو ءَ یا منی تنظیم ءِ تھرو ءَ یا سیکرٹری صاحب، چونکہ زی بیگاہ ہمدا کہ استیں مئے اجلاس گوں سیکرٹری صاحب ءَ بوتا۔ اے معاملہ ءِ سرا ہوں ما ڈسکشن کتا، سیکرٹری صاحب شاید انو پدا پہ ہما گپاں ریپیٹ بکاں۔ ما زی ہم کہ استے ادا کلسٹر ہیڈ کہ نشتگاں، چونکہ کلسٹر ہیڈ چونا درو ایس ایس ٹی آں، ہیڈ ماسٹر کہ مئے بوتگاں، گیشتر ایس ایس ٹی انو لہتے نشتا۔ سیکرٹری صاحب ءَ اشانی وضاحت زی ہم کتا، ایس ایس ٹی ءِ پروموشن ءِ یا نن آدگہ جونیئر کیڈرانی کہ استے اپ گریڈیشن ءِ، اے درستیں معاملہانی سرا سیکرٹری صاحب ءَ زی ادا گپ جتا۔ ما آ نیمگا نہ رواں کہ ملک صاحب یا سیکرٹری صاحب شاید وت کیت ایں پدا ہمیشانی شمارا گوشیت۔ البتہ ما لہتیں چیز گوشاں کہ چونکہ ما جی ٹی اے جنرل سیکرٹری آں، باید اش کہ ما وتی تنظیم ءَ را ہمینچو کہ پریشرائز کت کناں اے معاملہ سرا، نہ صرف اے معاملہ سرا، ادا ٹیچرانی اپ گریڈیشن بوتا، انو ہم کہ استیں ما ہمودا بوتگاں اپ گریڈیشن سرا۔ مئے گوں سیکرٹری صاحبہ ہم، مئے منسٹر صاحبہ ہم کہ بلائیں میٹنگ بوتا، ایشاں پدا کہ استیں کیس یا برے راہ داتا، پدا واپس کتا کہ ایشی تھرو پراپر چینل کمیٹی تھرو کہ استیں راہ دیے۔ کمو اے معاملہ پدا پینڈنگ آتکا۔ شاید اے دگہ درستیں سمریانی ہم کہ استیں پوزیشن ہمے بوتا، دگہ نہ، کم از کم ہمے سمری کہ ملک صاحب زیاں گوں سیکرٹری صاحب جوڑ کتگا، باید اے ٹائم اپروو بوتیں، زیکے میٹنگ ءَ، زیکے کابینہ اجلاس بوتا، ایشی روگی بوتا، بلے چونکہ کمو روٹ کہ استیں چینج کتا، ہمے واسطہ کمو تعطل ءِ شکار بوتا، لیکن انشاءاللہ ما یقیناً کہ اے اپ گریڈیشن والا سمری شمئے زوتاں زوت، انچو سیکرٹری صاحب بھی زی گوش، ملک صاحب ہم شاید اے گپا شمارا جاں، ایس ایس ٹی ہیڈ ماسٹرانی، ہیڈ مسٹرسانی پوسٹ اپ گریڈیشن سمری زوتاں زوت کہ استیں اے اپروو بی اور ایشی نوٹیفکیشن بی۔ مئے شمئے درستانی ڈیمانڈ بوتا، ایشی درستاں ایشی سرا قربانی داتا۔ منی سنگتانی گوشگ اے بوتا کہ استیں ما اے معاملہ را ہر صورت ءَ زوراں، چونکہ ما پروری ءَ کہ استیں مئے کونسل ءِ اجلاس بوگا ایں، اے کہ استیں ایجنڈا سر فہرست ایں، چاہے جونیئر ٹیچرانی اپ گریڈیشن بہ بی اور چاہے ایس ایس ٹی آنی پروموشن بہ بی۔ البتہ مئے موقف تنظیم ءِ پیسرا ہم ہمے بوتا کہ ما 70 ٹو 17 ءَ نہ مناں۔ شاید انگا منی و ملک صاحب ایشی سرا مزن بحثے بوتا، ملک صاحب ایشانی وضاحت وت کا۔ مئے تنظیم انگا گوشگا ایں کہ استیں اے پروموشن نئے، 70 ٹو 17 اے رد دیگے۔ لہذا کہ استیں پوسٹ اپ گریڈیشن کہ باں پوری صورت ایس ایس ٹی آر کہ استیں دیمے اسٹیپا پروموٹ بکنے۔ اچھا، دومی اے معاملہ کہ استیں چلگا بوتگا ضرور، ہر وقت سرکار ءِ کرا کہ یک معاملہ برننگ ایشو بی، آ دگہ یک انچیں مسئلہ پیداک کن کہ مردمانی کہ استیں خیال ڈائیورٹ بہ باں آ سائیڈا۔ انو اپ گریڈیشن و پروموشن کہ استیں ہرچ دفتر ءِ توکا سیکرٹریٹ ءَ، ملک صاحب اے گپ ءِ گواہ ایں۔ چاہے آ گوما تعلق داری، مئے تھنا ایجوکیشن بلاک ایں، بلے ہرچ بلاک ءِ توکا مئے گپ بوگا ایں کہ ایس ایس ٹی و ایس ایس ٹی آنی پروموشن و باقی جونیئرانی کہ استیں اپ گریڈیشن۔ ہر سیکرٹری ءَ اے گپ جتا واضح صورت ءَ، ہرچ میٹنگ ءِ توکا ہمے ذکر بی۔ اے یک بلائیں کامیابی کہ ما ایشی ءَ را ہر کسی دپا داتا۔ وقتی ما دپا داتا، ٹینڈر کتا، نوں ضرور ایشی حل در کئے۔ اے گپا وتی، اچھا، اے معاملہ کہ اچو ہائی لائٹ بوتا، ایشاں کہ استیں دومی یک نوٹیفکیشن جاری کتا کہ ما کہ استیں ٹائم اسکیل پلان ڈیٹا چے نہ دیاں۔ شاید لہتے سنگت ادا نشتہ، ہما ٹائما کہ طیب لہڑی صاحب سیکرٹری ایجوکیشن بوتا، آئی ءَ یک پلانے آورتگا، تربتا ہم اتکگا، دو سے روچا ادا مئے گونا ما جی ٹی حوالہ گوں آئی ءَ یہ میٹنگ کتگا و منی آفیسر ادا نشتگا، اے ہم نشتگا تاں، اختر صاحب ہم نشتگا۔ کریم صاحب کہ آئی ءِ پلان ہمیشہ کہ ما ٹائم اسکیل ءَ گریجولی ختم کناں، اے درستیں پوسٹاں ما اپ گریڈ کناں۔ مطلب چونکہ جے وی ایں، جے وی ءَ را ما 14 اسکیل دیاں، جے ٹی ءَ را ما کہ استیں 16 اسکیل دیاں، باقی کیڈرانا ایس ایس ٹی آلریڈی 17 ایں، و ما کہ استیں یہ پروموشن ءِ راہ پچ کتا، آ ٹائم ءَ اے سروس رول کہ استیں نیا طیب لہڑی والا۔ تو ہمدا ہم ما ایشی مخالفت کو کہ سر، ٹائم اسکیل چونکہ مزنیں قربانی ءَ چہ پد کہ استیں ما ایشی را حاصل کتا، ایشی قربانی ءَ ما اے قیمت ءَ نہ دیاں۔ ایس ایس ٹی ءَ تو پروموٹ کنے 12,000، 11,000 ایس ایس ٹی پوسٹ تو کجا کارے؟ پوسٹ لمیٹڈ ہاں، 1000، 1500 ہاں۔ باقی مردمان اگر تو ٹائم اسکیل نہ دیا، ہمیں اسکیل آنی سرا ریٹائر باں۔ تو ٹائم اسکیل ضروری ہیں۔ مرچی ہم کہ استیں مئے جد و جہد ایں، مرچی ہم، زی ہم کہ استیں ویوگا ءِ چارٹر آف ڈیمانڈ درتکا، یہ توکا دو اہمیں مسئلہ ہاں۔ شاید آدگہ درستیں ڈیمانڈ یلہ داتگاں، ہمیں کہ استیں ٹائم اسکیل ءَ را زرتا۔ حالانکہ ٹائم اسکیل بلوچستان ءِ توکا باقی ملازماں صرف گیشتر ایجوکیشن والا، سیکنڈری ایجوکیشن، ہائر ایجوکیشن و کالج سائیڈ ءَ کہ استیں رسگا ایں، بازیں آدگہ ملازمان رسگا نہ ایں۔ بلے بیوگا ایشی ءِ سرا کہ استیں ایکشن زرتا و ایشی ءِ ختم کنگا را یک سازش سرپد بوتگاں۔ ما جی ٹی ءِ پلیٹ فارم ءِ سرا ہم، ٹیچر، ایس ایس ٹی فورم ءِ پلیٹ فارم ءِ سرا ہم، شاید آدگہ تنظیم ہم، کس ایشی حق ءَ نہ ایں۔ او انشاءاللہ ما شمارا یقین دلائیناں کہ استیں چونکہ آ مردمانی کہ استیں ٹائم اسکیل ءِ پورا بوگا ہما ڈیٹا کہ ایشی ختم کتا، انگا 7 سال است۔ مطلب اگر اے ڈیٹا کہ لگتا 7 سال بعد آئی ءَ کہ است سیکنڈ اسٹیپ رسی۔ انشاءاللہ ما اے شمارا صدقی دیاں کہ 7 سال مزنیں ہبرے۔ انشاءاللہ 7 ماہ توکا اے وتی نوٹیفکیشن واپس زوراں۔ گوں ہمے گپ ما وتی تقریر گونڈ داراں۔ مہربانی سر شما۔ مہربانی واجہ اکبر علی اکبر صاحب۔ ما چوناہا مئے امیت و مقصد ءَ ایس ایس ٹی فورم ءِ تشکیل ءَ ہمے گپاں کہ تو جنگ ءَ ئے، ما ہوں ہمے چیز ءَ لوٹوک بوتگ ایں ہمیشی ءَ کہ ایسوسی ایشن چونکہ یک منظمیں طاقتے، آ اے ایجنڈا ءَ را بایدیں زوت اور شریں وڑے ءَ، پرزوریں وڑے ءَ بزوریت و دیما برو۔ و ما باز وش ایں اے گپ ءَ چہ کہ جی ٹی اے ءِ اے پروگرام کہ استیں کہ ایشی تو اناؤنس کتا، اے ٹیچرانی بالکل مفاد ءَ ایں، تئی جذبہ، تئی سوچ ستا کرزے۔ اے پروگرام ءَ مرچیگیں مئے نندوکیں دگہ ایسوسی ایشن ءِ مردم، وطن ءِ، سیسا ءِ، آئینی ءِ، یا کجام بھی دیگہ یک ایسوسی ایشنے کہ ما آئی ءِ نام اے وہد ءَ نہ گرگا، اگر آئی ءِ کسی نمائندہ موجود ایں، آ وتی خیالاتانی اظہار کنگ لوٹی تو اے ڈائس اسٹیج آئی واسطہ حاضر ایں۔ واجہ اختر صاحب، تو بیا وتی خیالاتانی اظہار بکن چونکہ ضلعی پریزیڈنٹ عبیداللہ، ہال ءِ توکا موجودیں درائیں یونینانی نمائندہاں و ٹیچرزاں و ایس ایس ٹی فورم ءِ عہدیداراں، ما یک رندے درائیں مردمانا سلام پیش کنیں کہ آہاں وتی اے جد و جہد ءَ را دیما برگ ءِ واسطہ یک فورمے جوڑ کتا۔ فورم جوڑ پرچہ بوتا؟ اگاں ایشی ءِ بیک گراؤنڈ ءَ مردم گپ بجاں تو گپ دور رو۔ ما مختصراً ہمینچو گوشیں کہ ہر وہد ءَ کہ یک طبقہ، یک گروہے یا یک کمیونٹی اے محسوس کن کہ منی حقوق لگتمال بوگاں، منی مفاداتاں خطرہ ایں، گڑا ہما کمیونٹی، ہما گروہ، ہما طبقہ وتی واسطہ یک پلیٹ فارمے ضرور ہڈ کن۔ ادا گپ بوگا یونینانی، منی خیال ءَ آ زمانہ کہ حسن لہڈی و حاجی کریم ءَ جی ٹی اے قیادت گون بوتا، مارا دگہ ہچ تنظیم ءِ ضرورت نہ بوتا۔ او اے درہاں تنظیم کہ در اتکاں، اے درہاں چمی جی ٹی اے چہ در اتکاں۔ ماس ہما کہ ما گوشکاں یونین جی ٹی اے بوتا۔ نو تنظیمانی بہر و بانگ و پدا تقسیم، ایشانی بلائیں یک پژدری، بلائیں تاریخے، وجوہات بوتگاں، اختلافاتانی وجوہات بوتگاں، دگہ وجوہات بوتگاں، ذاتی گروہی مفاداتانی وجوہات ہم بوتگاں۔ من کس سر الزام اے واسطہ نہ جناں کہ ما وت اے زمانہ کہ استیں جی ٹی اے حصہ بوتگوں و کیچا منی خیالا آ زمانہ کہ جی ٹی اے باز نزور بوتگا تو کٹگ قدا آئی باگ دوڑ ما سنبھالتگا۔ بلے ہمے تنظیمانی بہر بانگ بوگا، طاقت تقسیم بوگا، بیوروکریسی و اعلیٰ طبقہ مردماں فائدہ چست کنانا۔ صرف ما بچاراں کہ تیوگے بلوچستان ءَ ٹیچرزانی حقوق پامالاں، صرف ٹیچرزانی، ایجوکیشن ڈپارٹمنٹ توکا۔ آیا دنیا ءِ کجام، ما وتی جندے صوبہ بچاراں یا دنیا ءِ تہا بچاراں، کجام کستیں سرونٹیں یا ملازمیں کہ ہمے اسکیل ءَ بھرتی بی، 35 40 سال سروس کن، پدا ہمے اسکیل ءَ ریٹائر بی؟ انتہائی ظلم مقام ہے۔ ما انچو کہ سنگتاں گپ جا، مثال دا سوشل ویلفیئر ءِ، اے دگہ ڈپارٹمنٹانی، ہر ڈپارٹمنٹ ءِ یک ٹائم پیریڈ مقرر ہے کہ انچو سال بعد اے ملازم نیکسٹ اسٹیپ ءَ پروموٹ بی۔ واحد ڈپارٹمنٹ ایجوکیشن ہے کہ آئی ءَ را اے وڑ ہچ وڑیں سروس اسٹرکچر جوڑ نہ کتا کہ ملازم ءَ را تحفظ برسی۔ تو اگن تنظیم ءَ مرچی کار بکتیں، تنظیم ءَ مخلوق ءِ حقوقانی واسطہ جد و جہد بکتیں، من نوش نہ کتگش۔ اے درائیں مراعاتاں ما گرگا ایں، تنظیمانی یقیناً جد و جہد ءِ نتیجہ آں۔ بلے اے کہ لہتیں اہمیں مسئلہ بوتگاں، ایشانی سرانی توجہ کم بوتا یا شاید آں ضرورت محسوس نہ کتا۔ بلے پدا بھی، بلے پارسی والا نے دیر آیا، درست آیا، اگاں نوں تنظیم ءَ محسوس کتا کہ ایس ایس ٹی فورم کہ یک جد و جہد زرتا دستا کتا، تو آگا تنظیم محسوس کناں کہ اے جد و جہد ءَ را تقویت بھی دیاں، آئی سپورٹ بھی کناں۔ گڑا منی خیال ءَ سجیں تنظیم گڑا یک پوائنٹ ایجنڈا سرا باید یک اتحاد جوڑ بکناں۔ یکے پوائنٹ ءِ سرا اتحاد بہ بنت سجیں تنظیم، درہائیں تنظیم وتی کمیٹی گوں بشمول، منی تجویز ءِ بشمول ایس ایس ٹی فورم ءِ گوما یک انچیں اعلیٰ سطحی کمیٹی بٹھیناں کہ آ کمیٹی انچو کہ واجہ زی گند و نند باز کتا، منی خیال ءَ ہچ وڑیں جاگہ پش نہ گیتکا صدر پاکستان ءَ وادیں۔ باقی درائیں جاگہ واجہ شتگاں، اے 1.5 ماہ توکا منی خیال ءَ چد جد و جہد کشاں کتا۔ اگاں ہمے جد و جہد مئے تنظیماں یکپارگی 15 روچ ہم بکتیں نا، تو اے مسئلہ حل بوتگا۔ بلے واجہ درائیں درسیں دروازہ ٹکتگاں، ہچ دروازہ یلہ نہ داتا۔ ایشی باوجود تنی وھدی گو کہ لہتے پیشرفت بوتا، بلے بیوروکریسی وتی یک طریقے کہ ہر کارے کہ دیما روگا بی، آئی ءَ یک انچیں ٹرن نداں کہ پدا واپس بے، پدا برو ہمے حسابا۔ تو منی خیال ءَ ایشی ءَ را بھی طول دیگ ءِ یک سازشے شروع بوتا کہ ایشی ءِ فائل ءَ بیار دا، پدا بے کہ کاں یک پوائنٹ ءِ سرا اعتراض بجاں، پدا بہ برے پشتا، پدا کمیٹی ءِ حوالے کہ کمیٹی پدا چاری۔ ہر وھد ءَ کہ معاملہ کمیٹی ءَ شتگاں اے ملکانی تہا، گڑا آ مسئلہ حل نہ بوتا۔ منی وتی تجربہ ایں۔ خیر، واجہ ملک صاحب، اکبر صاحب وت کوئٹہ بوتگ، عملی صورت ءَ اے جد و جہد اش کتا۔ ما آہانی جد و جہد ءَ را سلام پیش کناں، بس تے یک ممبرے، یک ٹیچرے، او ما وت درائیں ایس ایس ٹی آں۔ انو اگاں مارا اے لیبل لگتہ ڈپٹی ڈی او، ما، اگاں مارا مئے حق برستیں، مرچی ما ایکچوئل گریڈانی سرا وت پوسٹ بوتگ اتاں، مارا ضرورت نہ بوت ما ایکٹنگ بوتیناں۔ ما سیاسی پارٹی ءِ، سیاسی لیڈر ءِ، وزیر ءِ پونز باٹ بوتیناں، اے مارا ضرورت نہ بوتگ۔ مارا ضرورت اے واسطہ بوتگ کہ پروموشن ءِ جند نہیں۔ تو سجیں، چونکہ اکبر صاحب گوشت یا اکبر علی اکبر صاحب گوشت، سجیں چونا کستیں پوسٹانا، سجیں انتظامیانا، سجیں انتظام پوسٹانا ایس ایس ٹی چلائینگا۔ گڑا ایشی توکا چی مذائقہ ایں کہ ما ہمے ایس ایس ٹیز ءَ را پروموٹ بکناں، آناں دیمے گریڈ ءَ براں تاکہ وتی ایکچوئل گریڈ ءِ سرا وت بیاں، دے کہ پوز باٹ بوگ ملوٹی، دے کہ شگانے مئے سرا مبی۔ مرچی ما بشمول من، ما وت اعتراف کناں کہ ما یک وزیرے کستیں سفارش سر مرچی ڈپٹی ڈی او، ما دروگ چے بہ بنداں کہ منی وت کمال۔ اگاں گورنمنٹ ءَ، حکومت بلوچستان ءَ ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ مارا پروموشن بداتیں، ما ایکچوئل 18 گریڈ ءَ بوتیں، نوں منا ہچ وزیر ءِ پوز باٹ بوگ ءِ ضرورت نہ بوتگ۔ ٹھیک ہے نا؟ تو یقیناً سنگتاں، اے جد و جہد یک جینین جد و جہدے اور مئے ہما ایس ایس ٹی کہ ہمے ریٹائر بوتگاں، ما اگاں بچاراں چچو مئے ایس ایس ٹی ہمے گریڈ ءَ بھرتی بوتگ، ہمے گریڈ ءَ ریٹائر بوتگ، مئے ہم حال ہمے بی اگاں اے جد و جہد دیما مروتیں۔ تو ایشی ءَ را سپورٹ کنگ ءِ واسطہ، ایشی ءَ را مضبوط کنگ ءِ واسطہ ما درہاں یونیناں گوں، درہا قابل احترام آں، درسنانی سروک، درسنانی رہنما مئے واسطہ قابل احترام آں، درہا مئے نمائندہ آں۔ ما گوں دل و صدق ءَ درسانا کستیں، آہانی جد و جہدانا، آہانی فورم ءَ را ما خراج تحسین پیش کناں، بلے خدائے دوستی ءَ ہمے سروس اسٹرکچر کہ استے، یا جے وی آنی بہ بی، یا جے ای ٹی آنی بہ بی، یا انچو کہ اکبر صاحب ڈرائنگ ماسٹر و مئے پی ٹی، چی، لیب اسسٹنٹ و بینڈ ماسٹر لہتے استاں۔ تو ایشانی ہچ طریقے جند نہیں کہ ایشان آئندہ چے کنگ بی۔ تو آیا اے ملازم بلے ہمے گریڈ ءَ بھرتی باں، ہمے گریڈ ءَ چو ریٹائر باں، روان باں تاکہ دنیا کٹی۔ تو منی خیال ءَ ایشی تہا فنانشل مسئلہ بھی نہیں۔ آٹومیٹکلی ما ہر یکے 19 گریڈ، 18 گریڈ ما تنخواہ گرگاں، بعض مردم 20 گریڈ تنخواہ گرگاں، دگہ فنانشل مسئلہ ہی نہیں کہ ایشی را پروموٹ کنگ ءِ واسطہ دگہ مسئلہ بھی بی۔ ما اگاں نوں 17 نہ، بلے ما 19 تنخواہ مراعاتاں گرگاں آلریڈی۔ گڑا اگاں من 18 ءَ پروموٹ بکاں، کواں آسمانی کپی، کواں زر آئی خرچ بی۔ نہ کنگ صرف ہما بیوروکریسی ءِ یک وتی طریقہ کارے کہ ملازم ءَ را یا سولین ملازم ءَ را یا ہما ملازم ءِ خدمات استاں۔ و پدا افسوس ءِ گپ ایش انت کہ ہر جاگہ تعلیم ءِ گپ جنگ بیت، تعلیم چوش انت، تعلیم آ انت، تعلیم پلان انت۔ تو تعلیم ءِ کہ گپ ءَ جن، تعلیم ءِ توجہ بدے۔ تعلیم ءِ کہ استیں اہم تریں ہما کہ عہدہ است ٹیچر ءِ گی، اہم تریں کردار ٹیچر ءِ گی۔ ٹیچر ءَ جب تک تو کمپنسیٹ نہ کنے، ٹیچر ءَ تو خوشحال نہ کنے، ٹیچر ءَ تو کہ استیں چہ نہ کنے، تئی معاشرہ، تئی اسٹوڈنٹ، تئی کہ استیں تعلیمی ادارہ شر نہ باں۔ گوں ہمے گپاں ما یک رندے پدا اگاں کسے دل آزاری بو چرے گپاں، یونینے یک مردمے، ما پہلی لوٹاں۔ واجہ ملک مقبول ءَ یقیناً مئے درسنانی واسطہ قابل احترام ہے۔ آئی اے دوران کہ انو جد و جہدی بوتا، ما سوشل میڈیا یا وقتاً فوقتاً اکبر صاحب ءَ گوں رابطہ بوتا۔ آئی ءَ را اے عمر ءَ منی خیال ءَ آئی وتی ریٹائرمنٹ ءَ بارے چچو بچتا، بلے آ پہ پدریچ ءَ آؤکیں دور ءِ مردمانی واسطہ جد و جہد ءَ کنگا ایں، پہ وت ءَ کنگا نہ ایں۔ یا ٹیچرز فورم ءِ سنگت پہ وت ءَ جد و جہد ءَ کنگا، سجیں ایس ایس ٹی آنی واسطہ، بلکہ سجیں ٹیچرز آنی واسطہ کنگا۔ تو ہمیشہ ایشاں ما سلام پیش کیں و درساں گوں دزبندی کیں کہ سپورٹ ہر وڑیں لوٹاں، ما ایشاں سپورٹ بکناں۔ مئے جند ءِ سا ذاتی صورت ءَ ہم یا ہرچی کہ مئے دست ءَ بی، ما ہر وڑیں تعاون انشاءاللہ تیار آں، تیار بوتگ۔ گوں ہمے گپاں شمئے منتوار آں، باز باز مہربانی۔ باز مہربانی واجہ اختر ایاز صاحب، تئی صاف گوئی قابل تعریف ایں۔ انچو کہ اختر ایاز صاحب گوشگا کہ دروئیں ایسوسی ایشن ءَ محنت کتا، اے گپ ءِ تہا ہچ شک نیستیں کہ مرچی استادانی بازیں مفاداتانی واسطہ ایسوسی ایشنانی قربانی موجود ایں، لیکن بہتری ءِ گنجائش بہرحال ہر کجا موجود ایں۔ ہمے پروموشن اگاں ترا رول ءِ تحت برسی، ایشی گوما تئی عزت و احترام وابستہ ایں، تئی پیشہ ورانہ احترام، آئی ریسپیکٹ، آئی وزن آ مختلف بی موجودہ صورتحال ءَ چہ۔ اگر ما برویں یک مردمے سفارشی بگریں، یک عہدہ بگریں، گڑا بہتر ہمیش ایں کہ ما آئی ءَ را وتی حق ءِ حیثیت ءَ پرچہ مگریں۔ اے ڈیپینڈنسی، اے دگر ءَ را وتی سرا منحصر کنگ، اے یک پالیسی ءِ تحت ءَ بوگا ایں، یک سوچ ءِ تحت ءَ بوگا ایں۔ اے ڈیپینڈنسی ختم کنگی ایں۔ ٹیچر ءَ را وتی ریسپیکٹ ءِ واسطہ، وتی ترقی ءِ واسطہ محتاج بوگ کہ سلسلہ ءَ را بند کنگی ایں۔ آ وت بزاں باید ایں کہ من اے سال ءَ کہ اپوائنٹ بوتگوں، اے سال ءِ توکا منی ترقی بی اور اے سال ءَ من ریٹائر بی۔ اور دومی ہبر ہمیش ایں کہ خیر، باقی گپ رندا باں، ما یک برے، جی ہاں، ٹیچنگ ءِ پروفیشن ءِ توکا ہر مردمے کہ کئے، آئی ءِ اولی کوشش ہمیش ایں کہ ما ایج لمٹ ءِ ختم بوگا چہ ساری چریداں درائیں۔ اچھا، مردماں کہ جست کنے، گوشی باز قابل احترامی پیشے۔ واقعی ہچ شک نہیں۔ مثال ہمیں دیگ بی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا کہ ما معلم بنا کر ہم میں بھیجا گیا ہوں۔ بالکل صحیح۔ تو آیا سوسائٹی توکا آئی ءِ معیار طے کنگ ءِ واسطہ صرف یہ جملہ کافی ہے؟ ٹیچنگ ءِ پروفیشن ءِ گوما کجام چارم وابستہ ہیں کہ یک مردمی بجلی؟ آخری آئی ءِ سہارا یک سروس ءِ توکا مردمی کہ آئی ءِ پروموشن ہے، آئی ءَ را بھی تو پچ گپتا، سائیڈ ءَ کتا۔ ٹائم اسکیل کہ یک کستیں ڈپلیکیٹ، یک ڈمی ٹائپیں پروموشن ہے، آئی ءَ را بھی تو شما پچ گریں۔ پدا تو گوشے کہ تعلیم ءِ شعبہ ءِ توکا لائقیں و قابلیں مردم پرچہ نہ جلاں؟ اگاں لائقیں مردمی مجبوری ءَ جلتا، آئی ءِ حوصلہ شکنی کنگا تو تیار ہے۔ تو اے مسئلہانی ہوتے ہوئے یک کجام باشعوریں مردمے کہ آ سرپد بی کہ تعلیم ءِ شعبہ آ ملک ءَ ترقی کاں، اودا کہ اے وڑیں اڑ و جنجال استاں۔ شما نندوکیں دروئیں مردم زانتکاریں مردم ہے، قابل احترام ہے۔ اگر شما گوں اے گپاں متفق ہے، گڑا وتی حالت ءِ بدل کنگ ءِ کوشش ءَ وت بکن ئے۔ ما ایسوسی ایشن ایں، مرچی ایسوسی ایشن اے ایجنڈا را، اے علم ءَ را اگاں دستا بکاں، ما آئی ءِ پشتاں، ما مرچی بھی پشتاں، ما مرچی بھی قیادت ءِ دعویٰ نہ کیں۔ ما صرف اے ایجنڈا ءِ واسطہ آواز ءِ چست کنگ ءِ دعویٰ کنگا آں کہ بایدیں ٹیچنگ ءِ پروفیشن ءِ توکا چار ہمینچو بہ بی کہ ہر لائق و قابل مردم ءِ اولی پریورٹی ہمے بہ بی کہ من ٹیچنگ ءِ پروفیشن ءَ کائیں۔ اے کہ شر باں گڑا سوسائٹی ءِ باقی دروہیں سیگمنٹ شر باں۔ ما باز مردم جست کن کہ سر تو، ما وتی بازیں کلیگ نوکیں اتکگیں آنی گوما وھدے کہ ہبر و حال بی، یار شہزاد یار، ما فلاں جاگہ ٹیسٹ دیں، فلاں جاگہ، یار تو 17 ئے، تو شریں پروفیشن توکا اتکگے، قابل احترامیں پروفیشن ئے، بازیں جنجٹاں چی بچتگے، بہتر نہیں؟ درساں چی ساریگی آئی ءِ گپ ہمے بی، سک افسوس بوگ ءَ من اے جملہ ءَ گوشگ ءَ، انتہائی افسوس بوگ ءَ، انتہائی افسوس بوگ ءَ کہ یار من ءَ عزت نہیں، من ءَ ریسپیکٹ نہیں۔ زرے گپی بجتیں من نہ تورتگ۔ دگی مراعات ءِ نامے بگپتیں ٹھیک۔ اولی جملہ ہمیشیں کہ من ریسپیکٹ منی معاشرہ ءِ توکا نے۔ ریسپیکٹ چیا نے کہ ریسپیکٹ وابستہ کتا سوسائٹی ءِ حکمراناں گوں طاقت ءَ گوں پیسہ ءَ۔ ٹیچر ءِ کرا اے دوئیں نیستاں۔ ٹیچر ءِ معیشت یک پیپرے چیک کنگ ءَ 8 کلدارے۔ ٹیچر ءِ پروفیشنل طاقت ہمیشیں کہ نیم نیم گھنٹہ کہ استیں چوک ءِ سرا اوشتی، 12 گریڈ ءِ، 14 گریڈ ءِ اے ایس I کہ استیں آئی ءَ را لگت تو داں گوزی رو۔ کجام سوسائٹی اے وڑیں اودا اگاں ٹیچر ءَ را عزت است؟ افسوس بی منا۔ درس لائقیں سنگتاں، انو کمیشن پاس کتا اتکگاں ٹیچنگ پروفیشن ءِ توکا۔ منی بھی بری بری دل چوری کہ درا برو۔ بلے من وترا وت ملامت کناں کہ تو چیا روگا ئے۔ اگر یک سماج ءِ توکا ٹیچر ءَ را ریسپیکٹ نے، اے سماج ءِ بدبختی ایں، تئی نہ ایں۔ سقراط و افلاطون و ارسطو ءَ را اگاں زہر دیگ بی، اے زہر دیوکانی بدبختی ایں، آہانی نہ ایں۔ علم ءَ را اور معلم ءَ را کسی سہارا ءِ ضرورت نہ ایں۔ علم اور معلم اے دونانی بختا قربانی دیگ لکھتا۔ بلے آ قربانی ءَ کہ ما دیگا ایں معاشرہ ءِ توکا، شاید یک جاگہ آئی ءَ را کسے دیگ پڑگا ایں، آ وتی معاشرہ ءِ واسطہ دنت۔ مارا اگاں وتی فکر نہ ایں، مارا وتی آؤکیں نسل ءِ و فکر بہ بی۔ ما بلوچ قوم پرستی ءِ دعویٰ کنیں، مارا وتی قوم ءِ فکر و بہ بی۔ باندا منی چکی پروفیشن ءَ کئے، باندا منی گہاری پروفیشن ءَ کئے، باندا منی سیادی پروفیشن ءَ کئے، تہنا من نہ اوں۔ مئے مستریں تکلیف ہمیش ایں، مئے مستریں جیڑہ ہمیش ایں۔ تعلیم ادارہانی بدحالی ءِ وجہ ہمیش ایں۔ جب تک ٹیچر ءَ را، اے منی ذاتی رائے، کسی اختلاف کن ایشی گوما، منی زندگی ءِ، منی تجربہ ءِ نچوڑ ہمیش ایں کہ جب تک یک چاگردے توکا استاد چہ درساں چہ قابل احترام نہ بی، چہ درساں شت برابری بھی گپ نہیں، استاد کسی برابر نہیں، استاد سپیریئر ایں، استاد اعلیٰ ترین ایں، برابر نہیں۔ مارا وہ کس برابری ءِ گپا گوش نہ داری۔ جب تک کہ تو اعلیٰ ترین جوڑ نہ بے، تئی پشپد، تئی جوڑ کتگیں پروڈکٹ کوالیٹیٹیو نہ بی۔ اور شاید مئے چلائنوک، شاید مئے پالیسی میکر، شاید مئے حکمران اے نہ لوٹاں کہ اے ملک ءِ توکا کریٹیو مردمے پیداک بہ بی۔ اگاں کریٹیو مردمے پیداک بہ بی، گڑا اے غلامی و اے کسیں ڈیپینڈنسی ءِ سلسلہ بلکہ ختم بی، گڑا مئے ہما سوچ کہ غلامی پسند سوچ ایں، آ شاید آئی ءَ نقصان برسی۔ ما گڑا چون یکے را وتی ماتحت کت کناں؟ مئے وت چپراسی ءَ را جب تک تو سلام مدے، آ ہوں اے گپ ءَ پریشانی، ترا دفتر ءَ پترگ نیلی۔ ما انچو غلامی پسند جوڑ بوتگیں۔ انسان ہمائیں کہ آ وتی خودی و وتی خودداری ءِ گوما اگاں یک بیلے نانا وا، بلے وتی ضمیر ءِ گوما زندگ بہ بی، وتی ضمیر ءِ گوما بنندی پاد بے، وتی ضمیر ءِ گوما بپسی تو پاد بے۔ اے سوچ تہنا چہ گپاں نہ، اے سوچ تہنا چہ نصیحت نہ۔ ای سوچ کہتے ایمان ءَ چہ۔ بندہ بندہ ءِ کرا نہ ترسی۔ ایمان پیداک بی وہدے تو خدا ءِ کرا ترسے۔ من بار بار یک مثالے دیں، سندھ پبلک سروس کمیشن ءِ سابقہ چیئرمین ءَ، مرچی کس چپراسی ءِ پوسٹ ءَ دیگا تیار نہیں۔ 9,50,000 مرد ءِ تنخواہ، مرد ءَ وتی نوکری یلہ دا کہ پیپلز پارٹی ءِ گورنمنٹ منا گوشگائیں کہ منی مردمانا پولیس ءَ بھرتی بکن، منی گمائی کار نبی، منا وتی قبرا یک روچ روگی۔ شما کہ من انچو مجبور کنے، ای پوزیشن بھی شمے، ای عہدہ بھی شمے، ای تنخواہ بھی شمے، من وتی لوگا روگا۔ ای ڈولیں مردم ضرورت ہیں۔ ایمان فروشیں معاشرہ پہ نصیحت شر نبی۔ ایمان فروشیں معاشرہ پہ نظام آرگ شر نبی۔ تو آسمان چ بھی نظامی بیارے، اگا نظام بے ایمانیں مردمانی دستاں ہچبر شر نبی۔ انسان ءَ را کجام مشین داری چہ بے ایمانی ءَ؟ کجام مردمی داری؟ انسان ءَ را یکی داری، آئی توکے ضمیر ہیں، آئی توکے ایمان ہیں، آئی توکے شائم ہیں کہ آئی توکا وتی شر و خراب ءَ بتولی۔ ای سوچ اگاں میں بھی مرچی باندا دگہ 100 مردمے بھی ہمیں سوچ جوڑ بھی، مشکلیں کارے نہیں، شریں کارے کنگ ہٹیں بگرانے۔ تو ایچو گپ منا جنگی نہ، بلے بری بری مردم را بازیں گپ توراں کہ بایدیں اے وڑ مبی۔ تئی عزت و تئی احترام، منی عزت و منی احترام، ما درو قابل احترام۔ تنا شہزاد ایشو نہیں، تنا واجہ مرابش صاحب ایشو نہیں، تنا واجہ ملک مقبول صاحب ایشو نہیں۔ اجتماعی سوچ دارے و دیما روے، اگر اجتماعی سوچ ندارے، دائم من تو انچو یکی دومی ٹانگا کشیں۔ پہ گونڈوکی مراعاتانی واسطہ ما وتی جندے، وتی پروفیشن ءِ بے عزتی ءَ کنیں۔ ما یک بری پدا ادے موجودیں نندوکیں مردمانا کسی اگاں ہست کہ آئی سرحال ءِ سرا، ای جیڑہ ءِ سرا گپ جنگ لوٹی، وتی خیالاتانی اظہار کنگ لوٹی، بحیثیت تنظیم نمائندہ، بحیثیت یک ایس ایس ٹی فورم نمائندہ، بس بحیثیت صرف ایس ایس ٹی، پرچہ شمے ہر کسی کرا برے چنچو تجربہ است۔ من خاص طور پر فیمیل سیکشن ءَ چی اے گوشگ لوٹیں، اگر شما، چہ شما کسی کہتے ہیں وتی خیالات اظہار کن، آ کسیں پمے واسطہ بلائیں گپے بھی۔ اے بابت ءَ کجام بھی یک نقطہ ءِ سرا کہ آئی ءِ تعلق گوں تعلیم، گوں اساتذہ، گوں تعلیمی مسئلہ ءَ ہستیں یا آئی ءِ اسکول ءِ کجام بھی جیڑہ ءَ گوں ہستیں۔ جی ہاں۔ سر تو کم انتظار کنیں۔ جی ہاں، چونکہ سیکرٹری صاحب پیداک ہیں، نزدیک سر ہیں، تو بہتر ہمیشی میں چونا خواہش ہمیشہ کہ ماگو واجہ ملک مقبول صاحب ہرچ گپے کہ ہستیں، آیا خاص طور پر سیکرٹری موجودگی آ گپ بہ بنتیں۔ اور آئی چہ بعد پدا ما کوشش کنن کہ سیکرٹری صاحب ہرچ ریسپانس، ہرچ گپے آئی بھی میں واسطہ قابل احترام ہیں۔ اور دومی ہمیشی کہ میں جدوجہد ای ہما وقت تک جاری بھی جب تک کہ ٹیچر ءِ پروموشن ءِ سلسلہ یک رول ءِ تحت حل نہ بی۔ ای رول نہیں کہ ما یکی بگراں، یکی دومی ءَ، دومی سیمی ءَ، من برواں یک عہدہ بگراں۔ شاید بلکہ مرچی ہوں ما یک گونڈکیں عہدہ گپت کناں، شاید دگہ مردمے، بلے منا اے دل لاپا نہیں کہ برے چچو وہدا من اودا نندیں، برے من بے عزت بیں، برے من چون بیں، یکی دگہ منا اودا چہ پاد کاں۔ من گوشیں بہتر ہمیشیں من ادا تنخواہ زوریں، گونڈوانا چار نصیحت کیں، پشتا ماندیں لوگاریں، پہ عزت شتریں۔ تو بہتر ہمیشیں کہ ما گو شما درو یک اجتماعی سوچ ءِ بنیاد ءَ دیما برون نے اور وتی کاراں یکی دومی سر یلہ مدین نے، اے کاروان ءِ حصہ بہ بندے۔ اور ظہور صاحب ما دزبندی کناں کہ آ بیتیں کمو اے سلسلہ را دیما بہ بات، اور چونکہ میں ایس ایس ٹی فورم ءِ ڈپٹی کوآرڈینیٹر ہیں اور آئی یک بلائیں جہدے ہستیں اے درسیں پروسیس ءِ توکا، تو ظہور صاحب بیتیں وتی خیالاتانا بہر بکن گوں ایدگہ ممبر۔ منی قابل احترامیں معززیں اساتذہ کراماں، میل فیمیلاں، دورا چہ آؤکیں مہماناں، ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ آفیسراناں۔